ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ሆርን ኣፍሪካ ቲቪ ኣብ ናይ ሎማዓንቲ መደብና ኣዝዩ ጠቓሚ ኢምፖርታንት ዝበልና ዛዕባ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ኣብ ናይ ሎማዓንቲ መደብና ከምቲ ኣቐዲመ ዝገለጽኮ ታሪኽ ወዲ ሰብ ታሪኽ ፍልሰት ወይ ድማ ታሪኽ ናይ ሚግሬሽን ኣብዚ ዛዕባ እዚ ከተካፍለና ዘለዋ ርእይቶ ኣብ ስቱድዮና ዓዲምና ዘለና መብራቕ ገብረ ወልድ እያ። መብራቕ ገብረ ወልድ ብስም ተኸታተልቲ እዚ መደብ ከመስግነኪ ፎቱ ነዚ ኣገዳሲ ዛዕባ ፈቓደኛ ኮንኪ ክተካፍልና ብምምጻኺ እምበር ዕላልና እንጅምር ምናልባት ሕፅር ብዝበለ ነቶም ደይፈልጥኺ ከም መእተው ክኾነሎም ብድሕረ ባይታኺ ተጀመርና። يغنيلي برهين مبراق قبرول دبهال أب نيشتي قطرناي إرترات وليدي كساب قال 11 عامت زخون أو عبي تماهيري بدحريون كتمان قطرن عبي أو كتمان مهار أو قطرون كان دي مسارتنا قطريو في شحن شعات 278 شامنا يكفل مسوداخو إنه بحزبه ومبار تسلفه كسابنا تسنت مس كبيد برات مس ندا 7 مس كفل 7 كلتن بهال أهدتات سريحة دهرنا تسنت أب كمهار متين عد إنجليز كما قلنا الناس أقام نيروني أب عد إنجليز قال حجي مجمريا يغني اللي كبل دلي معهم ناتي تمكرو أقداسي خوينو رخيبكمو مس حزب إرترا ككافلو زعدونكم لي حاقوسي مس جانا يوسن يبلون بزي أقاتم زخا نخلو حزب إرترا وشتن أبدقن زلو يحس حدش عمت انكو عبزو بصحنا عمل سلام عمل عنان يبرلنا قبل يفتو thank you مبراق حتونا وإعلالنا منالبات كند ساعبين فلسة ود سب انتهي بالحتوي منالبات أكل تخفيلنا ترينايو اتي تنتاوي ويناي كلام ناي فلسة ويناي ستة ويناي ميغريشن ألو تخلاي دما إذا حجي زرلونز globalization تتحيز ديو إذا مودرين زبهال ناي ميغريشن ويرما ناي سفلسة أكلتيو تنكين سعبيناتون قرباو وتجمرنا. أوكي ومجمريا زي أنا مسخا زعللو على الحجي أنا ناتو خيلا ويناتو ريسيرشر ويبزعبو مراقص إتتات حليني أب كمزن كم توكسو زبل كستاي بلاين كاب تموكري كعلكم مالتي زي ناتي تموكروس لزخوني قدلتات كله خيل حلاف زلاف كله خيل جن تغمق خون كاتسفا يقبل سلزي نسمعتنا زي تموكري يطرح مهانو ناتي أب زي أب جزية قدلن أب زي عد إنجليز زي أكب كوت مكرو مخانو كفلت إيدا اللي مالتي بزعبا سدت كنزارب انتوخينو ويكا مايجريشن بهال بتي بزناي زعادو غانقو عندي حك نزارب كوينو حديش نقر حجيز مسأي تايد بهال يكونن قدم 7 عمت 7 شح عمت كاب 7 شح كساف 5 شح كابتي هومو سابينز بلو ناي أمعا عبلانا ناي ود سبا مع عبلا جميرو زمتسيو سبات كابوتا نبوتا مخاد باهري ومستي نايتي من كساس ويكا موفمنت زبلو استايز جمري حجي قلقلي عليتات كاب 7 شحات حيزم بزتخالي بدخو قعزو زخولو مقعزيا أقاباب تتغيمهم كابوتا نابوتا يخدون يروميهم ولا بعدنا ونتري خايو سبق ساقم زبهال نقرالو سب أب تسعرن ما ينزلوه كبتم حيزهم يخدو تسعرن ما ينكسب زودا أو تصنحو
دحراي نابتي زطعمهم كأيخدو مالتيو حجي السي إن دام عبلة مزي بهاليتي يعني تي كابوتا نابوتا مخاد أبتي دوبات ويك أبوردر دي نبرولو جزية كم عب حتى خينو أي ترخبان حجي كاسن دابلجن سب نتا ناي كلهنا هياب مريت زي أنا تي أزي أدرتي أزي أخساي كل مسجمرجن درتي أي تسجر بدوي أي تمسا أنت متيخا خاني فقط كدليكايو وراء تخدليكايو زبل كستاي بعلنا دك سبات ندام عبلنا يوم زمتسانين أمبر تمريسي نايمن مريت رجيس كان نايمن مريت حارس كذا قد سايكونتن نيرا يا كتنبر يا كتخلي أخا سلازي إذا ناي مايجريشن بهالكستاي نحنا دك سبات زم عبلنا يوم أبتقراتي قرتكا أبتمريتي مرتكا أبتناتي دوب كازبل كستايون مستمع بالنا يدك سبات ندام عبلة كل شيء كابناتين نات كان كابس سعن زمت كستاي بهاليتي يعني أي تمساني أي توني زيانا تيا زي أقراتيا ببدرجو الله أو كله أبعدناون بدرت بأسون يوم وجون بأس يوم جيسو معبيلو نابي كيدو ناب ورداتات زيا وردا خستيا زيا وردا خستيا زيا عد خستيا نابله أتي كولونياليزم ويكا أتي مجزاتون مسؤوز مسيو ناتهم قريفهم سي بحري سجيرهم كمان كل بوتاناتهم كلهم دليوم مالتي أوكي بزي قدس تسبق ودسنحي ناتو حيلن ناتو فلتاتن عند تمزمزي مريت صبوق سلازلكا نعنا خادلينا سلازخوني سلازي السخاء بتحتينا خا إذا مريت زخاء نهنا يهم تقوموا لي نازل كسايون مسؤول دا معبل زي مسيء مالتي سلازي migration كم حتى ناي سبات من قصاصي it's a social movement يو سب كاب حدا بوتا ناب حدا بوتا من قصاص كاب قدم واتحيزو زنبرأيو حجون زلوي مالتي لذي أنا بخمزي زرقيو تناي قدم سدت مالتي حجزي إذا مودرن سدت جن ويكأزي زمناوي سدت نولو جن كال ملك عند حزي خيلو حجزي زمناوي سدت نولو أنا بوجني مستي inequality social inequality ويكا أنا ما حبرت سباوي زي ما معراي زمتسيو كم زبلكا إذا مريتس صبوق مريتيو مينرالز ألوو صقاتات ألوو انت لا تبهيلو اتحيال كيدو يقبوتو مالتي اوكي حجين دا قبوتو خيد كله اتو ازولو حزبي اب ماكل عدو ام ماكل مريتو كم كل اي درجة كوينو اتحيال زمت اخاني كم ونان نايت مريت كوينو طرح زي كونس ونان نايت حبرت سبخون وناني نايت حزبخون حجي اتمغزاتي اب زناينا ان افريقيا مقالك نوسدن دحر كوينا امن سلامتها افريقيا تمقاقيلا تم حيالات دد اليوم كوس سلاز دلي ناتو بسلاخ اخسا في جنر يلنا مالتي سلازي تي سدت نايتي ناي ابز غزيزو زلو سدت اتي زي بلو نابت زلوو قليح سلازبل اتزلوو خاني ممليسو نتزلوو خرئي نتزلوو كبل ناتو أقلقالو خوينو خنبر بختردو زي تخيل عقباب اندا قبري نتي جلوبال ساوث بهال ويك اب تي سميناون دوواون بهال نايزي زلنايو مريت اتي سميناو زبهال ندا معبل ندا قبت خمس خلو اتدوب كاني انتي ندخونه مزيو ولا كوت تنك نايت معبالي اتي مريتو زفرن تمريتو زلهم مينرال نتي ناي سميناو خفال نايت عالم يدل دلومبر السو واننت سلازي بلوناو اندغنا انتي كوينو نابتي زمعبل عد خمس تقديدو مالتي اتي معبول عدتات كاني بستفالالي ملكع بنسخاخ تردو زي تخيل أقباب أني ناتي يطبو أني إدمع بلكو نامنت زاس اللي بدحري خاد اللاسي عد إنجليزي مش
بزعبا إيرترا دا تزاربنا ننا إيرترا خسايك نزارب مسينا خلناسي انتا يدرو زلوخو بدحريخا بيج بان يزرق زلوخ مش الرأي لندن كون كاخا انترفيو تقبرن دلخا جن سيستماتيكالي نكل عالم زي الريو انتا يزدلي لندن كري يزدلي واو أو بس إحكام انتو تريو انتو تحزو انتو تشبطو كابزو خيط كلوخ أنا نأبنت انت حرماليا نيويورك لندن تصحفا خيط انتا يزقبر زلوخ أب إيرترا أب تقطرني عدتات تولد كله خيط رفع ان لندن يلالي اللهو اوكي حجي تزعب قول عن تايزري السا لندن بصحاس ناي لندن ماليا حزامتيا انا ون ابتاز بس حتى خبص حلني حجي ازي تمعبو العالم كما يغيرو نتي ملو تمعبو العالم ويكا كابيتاليست زبال تي باندسترين بتاعي بحال ندع معبله زمص خستاي ابتي ننبسو بروموت مغبارون حيال ترى يتصاوتالو تصاويتي حجي اتي اب تحت زلو انتاي زغبر ناتو صقا اكند زمعبل اتفلطت واناتاتو خوينوم አለው كم معبلات زبالو عدتات واناتات ناي فلطت يوم نت فلطت كاشطو يوم التكنولوجي واناتاتو خوينوم አለው اتي قطبا اتي حجي اذا كل نحرابيل كان يقدن بوليتيكا خاني اساتهم يمكساي كون مالتي سلاز انتاي مالتي ات مودرن سليفل زبال بحاده خستاي كتقلصو يتخيلنيها بحاده اذا عاد زياس كم سلاز خونت يا بزح سدتنياتات تسددلا زعد زيا خمس سلاز خونت يا طرح كتبلا يتخيلنيها حراي كونفليكت ويكا كوينات غريچت نعو مليسو خستاي قبرويو بمسروت ግን ات مهنطاي نابت معبول عالم قصكا نممسا اتطنقو اتي global inequality دايما عرنتاوي ناي صقا مكفاليو حجزي نيرترا طرح لك خستاي كتقبرو يتخيلني ها يرترا حنت نيشتي كابتي ناتو قدايا ምናልባት ግን እንታይ ጋሪዶ ኸውልትና هنا እትኹይናት ትቀጻሊ ኹይናት እትቀጻሊ ግሪጭት ምስ ጎራብቲ ምስ ኢትዮጵያን መግዛእትን አጋዲድዎ እትመንእሰይ ነዊሕዎ ጥራሕ ዲኮነስ ቴክኖሎጂ ኻ ነት መንእሰይ ካ ታይል እቲ ቴክኖሎጂ ንዕኦም ኢሎም ዝሰርሕዎ ንዕኦም ኢሎም ዘማዕበልዎ መጨረሻ እንታይ ገይርዋ ነት ዓለም ንሽተይ ገይርዋ ኣነ በይ ከም ዘለኹ ሲ ንሽተይ ጓል ሓወይ ጓል 7-8 ዓመት بوست كود هابني لابت جوجل ايرث كده تريا ابي كم زلو خطريا حجي وقت ما تصير تدلي خطريو تدلي سلازي التكنولوجي نحنا نام عبالينا خنطقملو كبريو قليل يكونن ግን نحنقول ناي زخونه ግን تاي كم زخون غيرو كم زسرق يغبرو فيسبوك زي فلت قلعه يلن جوجل ايرث دي فلت قلعه يلن ابزخونه يكون كيتكا انترنت تليسي زخونه سب انتي يغبركم زلوبتي معبول عالم كرئ خيليو اكسبلور كغبره ادلي كحزو دلي لا حجي ابزخونه بعدنا عند حركتك حجي اتا انت خدغبري خات خيد لها تلكام هيوتي كم حيش بلوها هيوتيك مرح من يلويو بخمي خا هيوتك ختمرحو مس مصاخا انتي صقمات كغاطمك خيل هيوت كان ختمرح انت عينت فلطت لك انت عينت كلت لك اختبلو خلاها ግን وا انا دخابه خي حمق بلك حجي اذن تايو اتي انا نتو من سات كنقفاي كل ولا نتي كاب جلوبال ساوث نابت جلوبال نورث زمصزلو من سيخون عبكون كتبلو يتخيلني ها رقيقيو ازي رقيقتي اتي تايبال قندخا سسعه نايتوم معبولات حجرات بغبو نت معبالي ككافلو سلازي كاليو اوكي ناي صبق ابريخ لقت حنتي تي ناي ودسب تاريخ من قصقاسي نيريو كهليو كاليتون تجاب امونغو اني ايكواليتي ويدما معرنه ديم هلا وقتن ذهبت ما زلوا
أو هافتما دبالة هاجرات ناتن ليفن من نبابرو من مليسون هافتما خدالهم in fact أبز انتاي زخاخرني بزح جزء وشتي هاجرات دلو جاب زرارو اليوم كم زنا أبنا 9 مئتاويت only 0.9 ويل 1% كنترول جيرمو ناي هابتنا هاجر قليلهم أبزم عرباويان كمان بزح دقاقيمهم يقولون انت قلنا جن اتي أمونغو جاب هاجرات نابنت أبتن معرباويان هاجرات ويدما بتسوم سرعة قدام عالم كلا عالم لهم اتي جاب من مليسون دعابين خير الله سلازي كيف تو اتي اب افريقيا زلدي وابتن دحر الايكونومي دحران دلوا كيف تو نابتن داش مخ معدو قددي مسؤول اتي كم زبلكيو تي تكنولوجيون كيف تغا ناو نعوس لتريت من نوابروناي ويسترن لتري يو انسباير تقوم بركق من قدي I think مبزحت جزء يقول توين ب pull and push لهم ويدما دفعن سحابن حيلتات لهم كردوه خفافي لهم كردوه دليوم كان أنا حنت مسرته ويدل هاي نسمعني موفمنت علوي جون من كسقاس علوي عن كسقاس علو نابنت إنجليزوان سني I'm sure أب دبي ترايسي درجة 350 شح 340 شح زغنو أو خيدم زنور لو أب أمريكا اللي مليون لو أب سبين أستراليا قوموا أجسمون يقعزيهم نسدت من الغدينا في الست خوريا جنتا مسرة أنت في اللي كويني يسمع عني أتي أجباب ناي نبسدت خدر من قدي እቶም ዌስተርን ዝወፁሉ ቪዚኦም ገይሮም ኩላኖም ቀይሮም ባልጆም በገባብ ወይ ኦርደርሊ ወይ ድማ ብዝደልይዎ መንገዲ ይወፁ እቲ ናህና ደይፍትሓዊ ዝገብሮ ቀንዲ ማለት ግን እቲ ናህና ኣዋፃፃኢ ቀንዲ ፀገም ኮይኑ ዘሎ ኮይኑ ዝስምዐኒ ኤርትራዊ ሕጂ ንኣብነት ኣብዚ ዝሓለፈ ብፍላይ 10 ዓመት ገለ ንሰምዖ ነበርና ሰባት እግሮም በደይ ኤርፕሌን ኣብ ኢሮፕ أتيهم نفسهم رخبة ويأتيهم رخبة تي زحلفوا من جد نبعلو نهي بحكي تاش زدبرك حجي أنت أخم تصدلي أتي أجباب أكايدا ويدما سرع ويدما أوردل ويدما ريجولار كوينو وحسن الدلو أجباب دي مقانو كوين سمع النمبر أتي سدد كل سب كاب حدا عدنا بحدا عد بصراحة مغنيات دي ويزبلت أمن نبابرو خبل دي أبزحشني إلو دي خمسين أبنة إنجليزان أب سبين أب صحيزو لو بوتا أوينا نبري لما أوزو قعزو قالو حجي من الوقت أبزي زلكي تي أكايدا مسو بزعبا باسبورت فيزا فيرلي زيتات كنت كيف نقلنا مثل حدا إنجليزاوي حدا أمريكاوي حدا إيروبياوي تغيلو باسبورت غيرو ناب عندنا ناب أفريقيا كمتس بدي فيزا حدا أفريقاوي أفريقيا زنبر ناب إيروب نخيل فيزا حتى تأكرهون كمان حجي بيرلي أجنت لك أبتمنى ما بروت رأيي يكون أبتفتح زبها العالم هون أتفتح تساعدنا خمسة لنا خمسة عنده يقول لك very important it is system they are designed نوعهم بتطعم مسارات ديزاين كويس له يا أنت هو صبوا لها مجمري حنتي قبل أزدلي نحناون صقم يبلنا نكتب لا يتخيلنيها قدلت يبلنا نكتب لا يتخيلنيها كم حجي بزعبة أفريقيا عند حرك نزارب كوينا نحناون شت قبلنا مع أنا نتي ذهبنا تقم دي تقم قديفنا تساقينا نعمتات دي ونعسرت عمد دي حمشت عمد دي تساقينا بستخالنا متن نفسنا كن محضرون أي كألنان بحافشة بدرجة أفريقيا اختزارب كلها سلازي كل جزء نحنا وانت تدربيلنا تقم دي تقم حاجزات أزيو أدنا جيرونا يو كم حد كم كفل عالم أفريقيا وسيدنا هنريو تخينا سلازي نحنا ونا يم محضرة ناي institutional تايد بهال ناي resilience ويكأن نفسها مع أنت خاشت قبلك خساقية نجزيو جن بعليك استجبري زي ما بال أو نسجمات يبلنا ندخمتات يبلنا ناي leadership سجمات يبلنا كنبل عين خيلنا سلازي السلو كلاي نجر زمتي خياو زلخا سلمنتاي يو دبي كخدو خلو تصعدو بتناتهم experts يم زخدو زلو اوكي
ሓደ ግዜ እንድሕር ትዝክር ኮንካ እቲ ናይ ዱባይ እንታይ ድበሃል ቅድሚ ንዓና ምኽፋልና ንዓኹም ኢና ንኸፍለኩም ኢሎም በዚ ናይ ሂማን ራይትስ ገለ መልእኽትታት ይገብሩ ምስ ጀመሩ ወላ እስኻትኩም ከማን እኮ ተጠቀምቲ ናይቲ ናህና ፀጋ ኢኹም ኢንፋክት ንዓና ከይከፈልና ንዓኹም ኢና ንኸፍለኩም ኢልዎም ኦኬ ኩሉ ክትሪኦ ከለኻ ሲ ፍትሓዊ ዝበሃል ነገር የለን ኢና ኣብ ስዑድያ እውን መዓት ሰራሕተኛታት ናይ ምዕራብ ኣለዉ ግን ስዑድያ ክትጋገ ከላን ኤርትራ ክትጋገ ከላን በበይን እዩ ንስዑድያ ዝህብዎ በትናቶም መግናሕትን ኣብ ርእሲ ኤርትራ ዝገብርዎ ወይ ከዓ ኣብ ርእሲ ሓንቲ ካልእ ዓዲ ድኻ ናይ ሳልሳይ ዓለም ዝገብርዎ በበይን እዩ ስለዚ እቲ እንካን ሃባን ኣሎ እንታይ ትጥቀም ካባይ እንታይ ትጥቀም ካባኻ እዚ ምዃኑ ቀንዲ ናይ ካፒታሊዝም ኣሰራርሓ ንሕና ክንፈልጦ ኣለና እንተ ደኣ ረብሓ ዝረኽቡላ ኮይኖም ዓይንኻ ሰብ ኣቢልካ ምኻድ ፀገም የለን ኖ ፕሮብለም ሕጂ ሲ ንዓና ስለምንታይ እዮም ነቶም ክኢላታት ናይ ሳልሳይ ዓለም እውን እኮ ብግቡእ ቪዛ ገይሮም ሳምሰናይቶም ሒዞም ከም ዝመፁ ክገብሩ እዮም ፒኤችዲ ዘለዎ ዶክተር እንድሕር ኮይኑ ሓኪም እንድሕር ኮይኑ ኤንኤችኤስ ናይ ዓዲ እንግሊዝ ክንደይ ፐርሰንት እዩ ወፃእተኛ ሓኪምን ነርስን ዘለዉ ነዚኣቶም እኮ ከይዶም ኣብቲ ዓዶም ሪክሩት ገይሮም እኮ የምፅዎም እዮም እቲ ፀገም እንታይ እዩ ደሎ ንዕኦም ዘየገልግሎም ሰብ እንተኮይኑ ክሰርሕ ከፍሪ ኣብቲ ቁጠባዊ ኣብቲ ሕክምናዊ ኣብ ዝኾነ ይኹን ኣገልግሎት ክህብ ዘይክእል ተኮይኑ ክመፅእ ኣይደልዮም እዮም ኦኬ ሕጂ እንታይ ኮይኑ መፅእ እሱ ስደተኛ ኮይኑ መፅእ ዋላ ትሽም ከማን ዕቁባ ድሓትት ዕቁበኛ እዩ ኣብ ዓድና ሕጂ ዕቁበኛ እንተልካ ሓደ ሰብ እንታይ እዩ ኣብ ዓድና ወይ ብሕማም ድሰንከለ ክኸውን ኣለዎ ወይ ፈፂሙ ነብሱ ዘይክእል ክኸውን ኣለዎ ሕጂ ወይ ኣብ ቤተክርስትያን ዕቆብ ወይ ከዓ ካልእ ስድራ ቤታት ይዕቅብዎ ዕቁበኛ ማለት እንታይ ማለት እዩ ምሕረት ናይ ካልኦት ሰባት ሓቲቱ ዝነብር ሰብ ማለት እዩ ኣብ ትሕቲ ሰብ ዝነብር ማለት እዩ ሕጂ ንሕና ክንመፅእ ከለና ዕቁበኛታት ኢና ክንመፅእ ስለዘይንድለ ከዓ በቲ ኢሊጋል ዝኾነ በቲ ሕጋዊ ዘይኮነ መንገዲ ኣብ በረኻ እንዳሞትካ ኣብ ባሕሪ እንዳጣሓልካ ትመፅእ ምስ መፃኻ ከብዚኣ እንታይ ትውሃበካ ሽም ዕቁበኛ ትውሃበካ ኣብ ሓንቲ ሳንዱቅ ተኣቱ ሕጂ እዚ ናይ ኤርትራ ጥራሕ ኣይኮነን ኩሉ እቲ ዕቁበኛ ዝበሃል ኣብ ዓዲ እንግሊዝ ክንዛረብ እንድሕር ኮይና ዕቁበኛ እዩ እታ ሽም ንባዕላ እንታይ እያ ፀቃጢት እያ asylum seeker refugee ትበሃል ሕጂ ነቲ እዚ ማይክል ማርሞት ናይ ኢኳሊቲ ጋፕ ዝብሎ ንባዕሎም ኦልሬዲ ናይ ኢኳሊቲ ጋፕ ኣሎ ብዛ ዓዲ ኣብ መንጎ እቲ ወርኪንግ ክላስ ኣብ መንጎ እቲ ሚድል ክላስ እቲ ኣፐር ክላስ ናይ ክላስ ናይ መደብ ዓዲ እዩ ዓዲ እንግሊዝ ክትሪኦ ከለካ ስለዚ ነቲ ዕቁበኛ ነቲ ስደተኛ ዘይኮነሲ ነቲ ናቶም ጋፕ ከማን ካብቲ ቪክቶሪያን ታይም ኣትሒዝካ ከፅብዎ ኣይከኣሉን ሕጂ እቲ ናህና ስደተኛ ክመፅእ ከሎ ኣበይ እዩ ዝሕወስ ኣብዚ ሄልስ ኢኮኖሚ ፖለቲካል ኢንኢኳሊቲ ዝብሎ ማይክል ማርሞት ኣብኡ እዮም ድሕወሱ ኢንፋክት ከማን ካብኡ ንታሕቲ እዮም ምክንያቱ እቲ ወርኪንግ ክላስ እቲ ቀደም ኣብ ማይኒን ኣብዚ ናይ ዕደና ኣብ ካልእ ናይ ፋብሪካ ገለ ይሳተፍ ነይሩ ሕጂ ኩሉ እቲ ክስታይ ጠፊ እዩ እቲ ናይ ሓፂንን ናይ ዕደናን ዝበሃል ናይ ዓዲ እንግሊዝ እቲ ወርኪንግ ክላስ ዝበሃል ዝነበረ ከማን ሕጂ ኣብቲ ዝተሓተ ናይ ጉልበት ስራሓት ኣብ ድኳናት ኣብ ገለ ዝሰርሕ እዩ ምስ ቋንቁ እቲ ባህሉ ዝፈልጦ ከሎ ሕሰቦ ሕጂ እዚ ካብ እቲ ግሎባል ሳውስ ወይ ከዓ እቲ ካብ ሳልሳይ ዓለም ዝመፅእ ዘሎ ሰብ ናይ ቋንቋ ፀገም ኣለዎ እቲ ሲስተም ዘይምፍላጥ ፀገም ኣለዎ እዚ ሲስተም እዚ ኣዝዩ ኮምፕሌክስ ፈፂምካ ክስታይ ክትገብሮ ዘይትኽእል ሃሰሲልካ ክትረኽቦ ዘይትኽእል እዩ ሕጂ ሓደ መንእሰይ ካብ ኤርትራ መፅዩ እንታይ ክኸውን ይኽእል እንታይ ክገብር ይኽእል ኣብዚ ዓዲ ቋንቋ እንግሊዝ ዘይተምሃረ ምናልባት እቶም መንግስቲ ዘምሃሮም ገለገለ ኣብዚ መፅዮም እቲ ሂወቶም ላዕልን ታሕትን ኢሎም ክጅምርዎ ይኽእሉ ወይ ከዓ ናብቲ ፈርዘር ኤዱኬሽን ክኸዱ ይኽእሉ እዞም መብዛሕትኦም ሞደርን ማይግራንትስ ዝመፁ ዘለዉ ካብ ኣፍሪቃ ይኹን ካብ ዓድና ግን ኣብዚ መፅኦም ኣብቲ ዝተሓተ መደብ ናይ ሰዓዲ ወይ ከዓኒ ከምደይ ቁፀሩ ከማን asylum seekers ወይ ከዓ refugees ተባሂሉ ዝኣትዎ ሳፁን ኣለዎም ነዚ ሕጂ
نزي فنتيسكا نابيك تكي تخيل كندي جزي وصدلك بتعمي صبوغ أبزي أنت زخاخير كنسل حدا بوليشاوي نيرومس حدا سرح مالتي بوليشاوي كموصو هلو بزي كلتا عمت سرحي كلتا عمت سرحي دماني عدي تمليسا غزا خسرح ببروغرامي مزموصو حجي اللي حدا يترا حتيتو الصغار زمتيخا لها مع عزيغا تملس اتي إيرتراوي إيرتراوي ونا يكون اتي أسايلم سكريلو زمتة مبزحتو أفريقاوي مع عزي عدو تملس كمان أي فلتين إذا كمان اتي عدلين ياهوين استقبلوي مبزحت الجزية مسمتة اتناتو مورال اتناتو فاليو زدكم أبتي جزية نقبلو قالي 10 عامت كي تقبلو تطوز بلالو ديمورالايز كوينة ما تشرشو ولا تورقات مسابو ونايم قبل ولا حدا سمعت دهيبو مالتي حجي إذا دايما دي الكاسيستم استسرحي مغناتو اتي بوليش إيروبياوي كمتسو خلو أبزي مسكبروتو عقبا دي هنا ماتيو كوريعو سرحو يقبر مدوي يفلت يجي انت زلو اتي زعبي ما سيتي تسدد اتوقعزو الناندينا كم توقعزو اب ايروب اب متس اون اتا حنت عدل زلاتو اقوا حتت مالت ينبرك خويم زلو تا انتو يقال قرب عقبا زبلكي اقداس تا خاليتون اتي مودرن سليفر زبلكي مالت امبركيهم ديهم تا مجمرتاكو اسايلم سيكركو هاجر كاصلا مننت كاصلا خليك كونت دحار مستنبر خا مسبلكا دنداسيت ناتكا فيجن ناتكا راي كمان I don't think بلك زخيد كالي مسؤوتي مايجريشن كم زقطل يوم زقبرو زي chain of migration زبلو سنسلت ناي فلسط قطعة بتقرينيا مغنياتو حنساب الصغا مسأتغا بيتسب كان ختمت صغا عدل بوخا سلازي اتي سنسلت يقتل سخاطر متي خاص قزبل قداي ايكونو كيف تو حنساب عند حلقات سدت جميرو it goes قصع مودة دي بقول له معازي تمودة أنتو يجلس كيني ركتي بدحري زلو سئلي الكيو كلها أنا نغيد كاب دقة نابنت إيرترا نغيد كدان دغا أوروب نايروب نجر كي حاقت كي تخل تخون ويون مورال غاسخا تصبق سئلي خات سدد ببهالي ناس حما الله غزل سبيل نبيت سبكا خور عيلكا قال تصبق تسدد ليش شيء لما تعيش متكبر صغتي تحضروا له أبتوش تجن تم أروح تخاب وزنورو قروابتي تم تسديدهم نتم جزءهم نيكست قربتك كم حيشو خطري خلقات أبوش تأترازول لسه كم يجري خدكس ديك العالم عبي فتاني حجي نابتا خالتي قرب تنكف كنا بلان دحرة أنايتي أبتناي قعزة زلو فير ديكونا ناي موسى دحرة قرب ودينا هنا من هالوقت مسأتو خمي عينت بخمي عينت من نباورو نتي زقات أمكان يسدد هيوت بخمي كنصبرو نخل وتينا هنا السدد زي تطوز زبل أيكون بقليل تطوز زبل أيكون ركع حيل ديزاين زي سجبري قليل نجار أيكون بزح مصنعتي بزح صراحة زد لي كم سمعت أقول خان ريول لنا في اللاي كونه مسجزي أم شور الصغير بزح سلز جبركي أتي أبتيس عتاد زنبرة إرتراو خمت صخور لا أبسدت نابنت كم أبنت ناي عادي إنجلس كنا بتسنخنا زخنا هاجر ونابنت كون خل زنبرة آتي وزنبرة عدلات وإت زنبرو دليت مزناي أما أخل كل تشح كمون إذا حج زلون في اللي خاطرين حجاب تمجمر تاتي ساعات زمتا أنا ذكرنا مبزحته متي تمرت تراي زحس ولا تم سمانات دنورون كحسبوا قلو مبزحتهم كم زناي تمرت عدل نيروم قلبهم يمزموتو دن أبتمرت يمزدهم نير أزناي حج زلوجن بديك العالم بزح متناعتهم زد لي وأبت من قدي بزح تروماتايز زخون بزح تاريخات سمع سبزي أبزمس متسون ستل نغخون نفسه فليتو فلاي دما clash of expectation
ብዙحنا بزي قربا اوان زقاطمه انسيدنت منእسيات ناشو كسع نفسها مطفى مصم نتي سكافي بطعم اشغار زغونه منقد ناي ديزرت ناي صحراء امسغيرا نعو نتا هيوت حيزم اب بحر نتا هيوت تسكيمون مصم صغم كل سغيرا مصمس ابزيا مسموصوس هيوتهم معرز تفولا انت ايزي معرخ رأيوش كل قعزو مصيخه تقاليس كمصيخاس ابز مس مصيخاس نتا هيوت كتحزا كتقالس كتعقبا ايتخل ስለዚህ እዚ ብግቡእ ክፍተሽ ክራይ ዘለዎ ስለዚ እንታይ እዩ ዘምፀ ዘለኹ እዚ ስደት ክውስኺ ናይ ቁፅሪ መንእሰያት እውን እንዳዓበየ ኦልሬዲ ሳልሳይ ጀነሬሽን በፂሕና ኣለና ምስኦም እውን ዝውለዱ እውን ዋሕዲ ይኮነን ስለዚ እቲ ኣብዚ ክንገብሮ ዘለና ሜቢ ኣብዚ ንውድኦ ጉዳይ ኣይኮነን ቀፃሊ ተስፋ ገብር ቀፃሊ ዲቤታት ክንገብር ግን ኣብዚ እስኪ ቁሩብ ዘለ ክሪኢቶ ምስ መፁ ኣብዚ ዘለ ክሪኢቶ اوكي قرب ملس قبلنا بتا اتي كوص كلو زناي سدتنيا سب انت دا بخينات ببوليتيكا بناتو كال امنتات توصيعسي حنت هاجر عقبه ختهبو لوا دبل نجر اتي اب 1951 دحري اتي دماو زخونت عيد بهالنا يكونات عالم لا يكلا يكونات عالم تبلي حجي كم تايد بهال نعو منالبات كتنقفو يتخيلن ولا نتا ناي اوروبا ستايلوم دوص او كمان كون خيلي دحراي نعوم دي مسل سب كمص مس جمره جن ابزي تصقم دمص بزعبا اتي تصليم ممصا ويك اتي black and ethnic minority asian زبهال እዚ ስርዓት እዚ ኣገልግልቲ ከም ዝደሊ ክትፈልጥ ኣለካ ኩሉ ግዜ ሰራሕተኛታት ከም ዝደሊ ኣብቲ ታሕቲ ኮይኖም ዘገልግሉ ዝሰርሑ ኩሉ ግዜ ካፒታሊዝም ሲ ክሳብ ሕጂ ክንሪኦ ከለና ነቲ ብርቱዕ ዝሰርሕ ውሑድ እንዳኸፈለ ነቲ ብሓንጎሉን ብታይድ ባህሉን ዝሰርሕ ከኣኒ ኣዝዩ ልዑል እንዳኸፈለ ዝተመስረተ ስርዓት እዩ ኣዊ ትናቱ ቀንዲ ታይድ ባህል ስለዚ የድልይዎ እዮም እቲ ማይግሬሽን ክቕፅል ትብሎ ዘለኻ ማይግሬሽን ክቕፅል ይደይኮነሲ እንድሕር እዞም ኢስት ዩሮፒያንስ ክመፁ ዘይክኢሎም ክሳዕ ክንደይ ጫውጫው ከም ዝፍጠር ስትሮበሪ ዳኣርዮ ተሳኢኑ ኣፕል ዳኣርዮ ተሳኢኑ ተባሂሉ ክንደይ ከም ባዕልና ንሪኦ ኣለና ኣብዚ ስለዚ እቲ ናይ ጉልበት ሰራሕተኛ ኩል ግዜ ከድልዮ እዩ ብቴክኖሎጂ ክትክዎ ይደልዩ ኣለዉ ግን ገና ቴክኖሎጂ እውን ብዘይ ናይ ሰብ ታይድ ባህል ክሰርሕ ስለዘይክእል ዋላ እኳ ኣብቲ ዝለዓለ ደረጃ እዩ ይምፃእ እምበር እቲ ናይ ስደተኛ ዝበሃል ከም ፖለቲካል ኩዕሶ እኳ ይፃወትሉ እምበረይ እሱ ክቕፅል እዩ ምክንያቱ የድልዮ ስለ ዝኾነ እቲ ሲስተም ኣብኡ እዩ ድምርኮስ ኣብቲ ዝተሓተ ስራሕ ዝሰርሕ ነቲ ሕብረተሰብ ከምዚ ገይሩ ሒዝዎ ዘሎ ግን ከዓ ዝተሓተ ዝኽፈል ኣብኡ እዩ ዝምርከስ ስለዚ ንሕና እውን ፓርት ናቲና ማለት እዩ እቶም ስደተኛታት መንእሰያት ንሕና እውን ኣብዚ ታይድ ባህል እዮም ኣብዚ ደረጃ ኣብዚ ክፋል ናይቲ ሕብረተሰብ እዮም ዝፅንበሩ ዘለዉ ኣብቲ ዝተሓተ ስራሕ ተዋፊሮም ከም ዝሰርሑ እቶም ዝበዝሑ ማለት እዩ እቶም ዝበዝሑ ስለዚ እቲ ሕጊ ድወፀ ንመን ኢሉ እዩ ወፂኡ ኢልና ክንሓስብ ክንክእል ኣለና ወላት ናይ 1951 ሲ ንመን እዩ ንኩሉ ኣብ ዓለም ዘሎ ነቲ ድኻን ሃብታም እንዲ ዋላ ንኤውሮጳውያን ጥራሕ እዩ ምክንያቱ እቶም ኤውሮጳውያን ነፃ መመላለስ ኣለዎም ሕጂ ዓዲ እንግሊዝ ትወፅእ ኣላ እምበር እስኻ ናይ ብሪቲሽ ፓስፖርት እትሃሊካ ድኻ ኹን ሃብታም ሆን ኣብ ድላይካ ክትከይድ ትኽእል ኢኻ ኣብ ኤውሮጳ ድላይካ ክትከይድ ትኽእል ኢኻ እታ ብሪቲሽ ትብል ስለ ዘላትካ እውን ንኣሜሪካ ክትከይድ ትኽእል ንኩሉ ዓለም ክትከይድ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እቲ ዕቁባ ምሕታት ይኹን እቲ ናይ ሶሻል ሙቭመንት እሱ ንባዕሉ ነቲ ድኻ ውሱን እዩ ብሃገር ይኹን ብውልቀ ሰብ ይኹን ነቲ ካብተን ሃብታማት ዓዲ ዝመፀ ከኣኒ ዝለዓለ ገፊሕ ማዕፆ እዩ ዝኽፈተሉ ማለት እዩ ስለዚ እሱ እውን ናቱ ክስታይ ኣለዎ ናቱ ታይድ ባህል ኣለዎ ሕጂ እዚኦም ሕጊ ኣለዎም እንዶ ዓዲ ሕጊ እንድዩ ዓዲ ገለ እንድዩ ይብሉኻ እንታይ ኻ ክትብል ሕራይ ፅቡቅ ኢልካ ኢኻ ክስታይ ትብል ግን እቲ ሕጊ ሲ ነቶም ሕጊ ክጥቀሙሉ ተባሂሉ ዝተፃሕፈ ሕጊ እዩ
نخلهنا نتأكم ويكا نخلهنا بمعرض قلقل حقي إيو إلكا ويكا زساتهم دولو ديمقراسي قال مالي بزح كستاي أبتدخان هبتامن بهاجر درجة بخف العالم درجة كتمص أخلها بوبو تخايدة حزكا أبوبو كسنا أبتن نتكا دقبا أكاسات سونين زيتواخا ولا بريتش باسبورت حيسكا خلها همان أب كندي عدتها تطو زي برنا أنا خلتي باسبورت لني ناي إرترا باسبورت لني ناي بريتش باسبورت لني أبز خدكو عدقن مبزحة الجزية تطو كبلون اللوم it doesn't matter ولا تورقت ناي عد إنجليز كلاتنا همان حجي كل شيء كستايلو مالتي كل شيء ببوتو سساندو قلوو أبزي ناي تايد بهالكلمة انت خوينا مسأتو خي سدتنياتات مسأتو بزعدسي انتاي قاتمهم أنا دبزي حق زي أبتي training ناي migrants ناي the ethnic minority training you know ناي community ناي حبرتسب معبالي حدا سبب زمزيو انتاي كقبر خيل business دي خجمر أبتي زل علينا education كستايدي خيد كالتاد كتري يخيل دو أبزبل مس بصوتي كويني أبزي كوم يد سرح مس إيرتراويان أبزي إيرتراويان بزح سلزيلو مزحتو مستي ناي تخلع عدتات سدتنياتات أبتي تمرتي أبتي يونيفرسيتي أبتي تاير بهال بزح ساتفي أبزي مسموتو أتغند تصقم انتاي مسلكا وانقوي تزلع عليه حصور تبلون دحر كوينو اتقوانقوي أب قدم 11 عمت حنتي ريسيرش أنا بعلي زقور كوانيرا سانتا يا حجي أبز عد مسموتوتهم سدتنياتاتسي بيزنس جمرموت بيزنس كلتي فعصو وي كاني سبقايهم سبيتهم دقهم أبقى سرحو حجي ولا تدرار علتهم تهابتهم سيلهم قصلو ولا تا بيزنس ترفي تكبر أي تمعبلسي كلهم أبقى سرحو سيلهم كقصلو أما جرش هاجن تدرار علتهم تهبهم سلزلا أمبر تا بيزنس ولا حنت بروفيت أي تقبرني حجي نزي انتاي إتي مجمري انتاي سلم انتاي إتي بيزنس دعصو غلطيفو بتم سدتنياتات تخفتسي سلم انتاي غلطيفو زعصو كلاي نجركي من يوم كاب أمس من يوم تي بيزنس جيرو ما بزعدي زعوته زلو من يوم أي ناي كفال نايتي أبزعدي عقبة حاتيتو أبزخنا برزدلي حبرة سبيو دعوة دلو أبعد إنجليز تم جمريات دعوة زلو تشاينا يوم أتي تشاينيز بهال كوميونيتي أتي زلع عليه زعوة أبعد إنجليزي إذا كاب شحن 994 أتحزو استسأنعت هاي بهالي سلام انتاي زعوة زي حبرة السبزي توم أكاونتانتس ناتهم أتي بيزنس مستجمرة مبزحت أبتناي مقبيتا إدبها اليوم تساتفو Chinese takeaway Chinese restaurant يوم تساتفو خالون توم second generation زبهالو حجي أبت real estate أبتخال أتيوم مبزحتي قوام إنجليز ذيك الچاينا جن نتا takeaway Chinese takeaway نخبلا توم accountants توم مهورات ناي China دك عدوم يوم زحبزوهم أتي business plan نسوم يوم تحفلهم سلازي أتي بانك امنات اللو كم زخفلوه أتي interest حارت أنولو نحنا كم زخفل يفولتيهم أتي accountant أتاخ قبرا خلو تا مجمري أتا business plan كتصحفا خلو almost بنت عايز قبرو لهم سلام انتاي lifetime ويكان قد سالي عميل يقبر له إذا ريستورانت زيادة تخفيتا أتمقبناي تشاينا فتوس لزخوني أبزخونت تخون بوتا تخفيتا جنزبا مليسا حارت مليسا ترفهم تقبر فلتيو سلازي يحجزوهم أتبانكها أتي كم عينت بيزنس جنزبو سلازي خفلولو بزيت إرتر نتي ناي مجمري نايت بيزنس يلقوها مالتي بحريوتهم هندخا كم حبرتسب أتوقع فلتو سلازخونو السيستم أتصبيهم سلازي فلتو أما جزاتنا عاد إنجليز نويح سلازي نبرو الساتهم كمو
እቶም ምሁራት ኣብቲ ቴክኖሎጂ ዓብይ እንታይ ዝበሃል ይፃወትሉ ኣብቲ ኣድሚኒስትሬሽን ዝበሃል ምክንያቱ እንግሊዝ ንዓታቶም መብዛሕትኡ ግዜ ኣድሚኒስትሬተርስ እያ ትገብሮም ነይራ ነቶም ዋላ ኣብ ኣፍሪቃ ኹን ዋላ ኣብቲ ካሪቢያን ነቶም ነቲ ናይ ስሌቨሪ እንታይ ዝበሃል ከመሓድርዎ ከለዉ እቶም ኣመሓደርቲ ህንዲዮም ነይሮም ስለዚ ኣብቲ ናይ ምምሕዳር ኣብዚ ዓዲ ሕጂ እውን እንተኾነ ህንዲ ነዊሕ ርክብ ስለ ዝፀንሖም ምስቲ ሲስተም እሳቶም እውን ከም ካልኣይ ተዓወቲ እዮም ዳሕራይ ፓኪስታን ባንግላዴሽ እቲ ኣፍሮ ካሪቢያን ዝበሃል ኣብቲ መጨረሻ እዩ ኦኬ እቲ ሲስተም ስለ ዘይብሉ ዝተሓጋገዝ ሲስተም ስለ ዘይብሉ ብዙሕ ደጥረዮ ንብረት ስለ ዘየለ ኣብዚ ዓዲ እውን እቲ ባንኪ እውን ልቓሕ ሂቦን እዩ ስለዚ እንታይ ይኸውን እቲ ቢዝነሳስ ምስ ተጀመረ ኣይዕወትን እቲ ቀንዲ ፀገም ግን እቲ ሲስተም ዘይምፍላጥን እቲ ቋንቋ ዘይምፍላጥን እዩ ስለዚ ኣበይ ይምለስ ኣብታ ቦትኡ ምለስ ኣብታ ናይ ምግልጋል ቦታ ምለስ ኦኬ ኣብ ናይ ቺክን ኣብ ናይ ደርሆ ምሕራድ ኣብ ናይ ፋብሪካ ኣብ ተሓቢእካ ናይ ምስራሕ ኣብኡ ይኣቱ ሕጂ እቲ ናህና ስደተኛ ካብዚ ኣውፂኻ ክትሪኦ ይትኽእልን ኢኻ ንሕና ኤርትራውያን ኣዝና ዓድና ስለ ንፈቱ ዓድና ከዓ ሰብ ከፊልና ስለ ዘምፃናያ ምስ ዓድና ዘለና ርክብ ምስ ዓድና ወዲ ዓድና ከምዕበለልና ዘለዎ እንታይ ዝበሃል ዓብይ እዩ ግን እዞም ሕጂ ዝመፁ ዘለዉ ኤርትራውያን እንትርፎቶም ኣብታ ቤት ትምህርቲ ተማሂሮም ነታ እንግሊዝ ቁሩብ ፈሊጦማ ዝመፁ መብዛሕትኦም እቲ ቋንቋ ዘይፈለጥዎ እዮም እዚ ከዓ እቲ ዓብ ፀገም ዝመፁ ዘሎ ኣብዚ ምስ መፁ ከዓ ዱልዱል ኮሚኒቲ ንዓታቶም ክሳይ ዝገብሮም እቲ ምሁር ዝበሃል እውን ንባዕሉ ኣብዚ ሓላፍነት ኣይወሰደን እቲ ፅሒፉ ኣንቢቡ ነቲ ሲስተም ዝፈለጠ ኤርትራዊ እውን ኣብዚ እንታይ ዝበሃል ብምንታይ ትቢልና ስለካ በቲ ፖለቲካል ኢንቫይሮንመንት ተሰሪቑ ሓንጎልና ናብ ካልእ እንታይ ዝበሃል ጌርና ምስ መፀት ሰብ ሕራይ ወርኽ ሕራይ እስኪ ኩሉ ንበል መንግስቲ ኤርትራ ንንቀፍ ነቲ እንታይ ዝበሃል ንንቀፍ እቲ ብዚ ምስ መፀኸ ስለምንታይ ነቲ ስደተኛ ጠሪፍና እንታይ ዝበሃል ስለምንታይ ንፈላለዩ ነቲ ኤርትራዊ ብዚ ምስ መፀ መፅኡ እኮ እዩ ካብ መፀ እንታይ ኢና ክንገብር ዘለና እቲ ምሁር ኣካውንታንት እንድሕር ኮይኑ ቁሩብ ቋንቋ ናይ እንግሊዝ ከማን ብጥርኑፍ መገዲ ኣብ ዓዲ ዓዱ ኮሚኒቲ ተገይሩ ካልእ ዝተተረፈ ቋንቋ እንግሊዝ ከማን ክንምህር ምኽኣልና ነርና ስለዚ ኣነ ናይ ኩላህና ሓላፍነት እዩ ዝብሎ ኣብዚ ምስ መፀ ኣክንዲ ሙሉእ መዓልቲ ንመንግስቲ ኤርትራ ክትፀርፍ ትውዕል ሓቂ እንተልዩካ ሓቂ እንተልዩና ኩላህና መፅኦም እሞ ንዑ ሂወቶም ከም ዝመርሑ ሂወትና ክንመርሕ እዮም ዝብሉ ኩሎም እዚ ሕጂ ኣነ ንመንግስቲ ኤርትራ ክድግፍ ወይ ገለመለ ዘይኮነ ኣብ ኣስመራ ከይደ ብዙሓት ዝሓተትኩም እንታይ እዩ ትፀገም ሕራይ ናሽናል ሰርቪስ ነዊሑ እናትብሉ ኣለኹም እዚ ፍሉጥ እዩ ካልእ ናቱ ጠንቅሎ ስለምንታይ ናሽናል ሰርቪስ ከም ዘበለ ግን እንታይ ክትገብሩ ኢኹም ትመፁ ዘለኹም ንኤሮጳ ኤሮጳ ኮ ዘድልይዋ መሪፃ ኣብቲ ክስታይ ትብ እምበር ነዞም ትምህርቲ ዘይብልኩም እሞ ሂወትና ክንመርሕ ካብዚ ሲ ኣብኡስ ዋላ ሰሪሕና ዋላ ኮስቲርና ከማን እንዳፈለጡ እኮ እዮም ዝመፁ ዋላ ኮስቲርና ሂወትና ክንመርሕ ኮስቲሮም ከምኡ ከዓ ገብሩ ኣለዉ ንሕና ተራና ዞም ኣብ ዝደገ ዘለና ግን እንታይ እዩ ነዞም ቆልዑ እዚኣቶም ኣብ ሓደ መንገዲ ከነብፅሖም ድሕር ኮይና መጀመርያ እቶም ኣብዚ ዘለና ኣብዘይ ፍሬ ኣብ ዘይብሉ ኮለል ካብ ምእታው በብዓቕምና ኣብቲ ትሬኒን ዝበሃል ነገር ኣብቲ ፍልጠት ዝበሃል ነገር ኣብቲ ንሳቶም ናይ ቡምባ ምዕረይቲ ድዮም ክኾኑ ኤሌክትሪሽያንስ ድዮም ክኾኑ ቀሊል ኣይኮነን ዩኒቨርሲቲ ክትኣቱ ብዚ 10ታት ዓመት ወስድ ንሓደ ሳልሳይ ክፍሊ ራብዓይ ክፍሊ በፂሑ ዝመፀ ዋላ እውን እቶም ዲግሪ ጌርና መፂና ዝብሉ ኣብ ዓድና ነቲ ሲስተም ክርድዎ ነቲ ኣካዳሚክ ሲስተም ክርድዎ ነቲ ካልቸራል ነቲ ቢዝነስ ሲስተም ክርድዎ ናይዚ ዓዲ ነዊሕ ግዜ ፕሮሰስ እዩ መስርሕ እዩ ነዊሕ ግዜ ስለ ዝወስድ ኣነ እቶም መንግስቲ ኤርትራ ኣምሂሩ ኣብዚ ማስተርስ ክትገብሩ ዶ ገለ ክትገብሩ ዶ ኢሎም መፅኦም ዘለዉ ኢስ ፔይባክ እቲ ፔይባክ ከዓ ኩሉ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ንህዝቢ ኤርትራ ክሕግዝዎ እንተኮይኖም ከዓኒ ኣብ ክንዲ እስኻ ተቃወሙ ዶ እስኻ ከምዚ ዶ ኣብቲ ኮሚኒቲ ኮይኖም ነቲ ኮሚኒቲ ይሓግዝዎ ስለምንታይ ቆልዑት ናህና ኣብዚ ምስ መፁ ጠፍኡ ኣብ ዓዶም ዘይጠፍኡስ
ኣብ መንገድን ኣብ ዓዲ እንግሊዝን ምስ መፁ ነፍሶም ክቐትሉ ኣነ ፃውዒተይ እንታይ ይመስለካ ነቲ ክእለት ዘለዎ ሰብ በብክእለቱ ነዞም ቆልዑ እዚኣቶም ፅባሕ ንግሆ ንዕኦም ኮይኖም ማእታን ንዓዶም ክኾኑ ነላልዮም ካብ መፁ ምዝ ሲስተም ነላልዮም ከመይ ገይሮም ነብሶም ክኽእሉ ከም ዘለዎም ንግበር ባህሊት እየ ብጣዕሚ ኣብታ እቲ ዘሕዝነኪ እዚ ጉዳይ ብዓብ ስእሊ ተራእዩ መፍትሒ ክንደልየሉ መብዛሕትኡ ግዜ ብፖለቲሻን ሃይጃክ ኮይኑ በፖለቲካ ዓይኒ ጠላይደንስ ኩሉ ነገር ክትርጎም ራይ which is ናይ ብሓቂ ሓደ ካብቲ ነቲ ጉዳይ ብግቡእ ንኸይንርዶ ዕንቅፋት ዝኾነ ኣብታ ቋንቋ ዝበልክያ ብጣዕሚ ኣገዳሲ እያ I think ሓደ ነገር እቲ ቀንዲ ክትወፅእ ከሎ እቲ ሰብ ተዳልዩ ግቡእ ኣፍልጦ ገይሩ ኣይኮነን ዝወፅእ ኣብታ ዝኸደላ ዓዲ ናበይ ከም ዝዓዲ ኸማን ኣይፈልጥን ኣብታ ዝኸደላ ዓዲ ቋንቋ ክፈልጥ ከም ዘለዎ ኣይፈልጥን ኣብታ ዝኸደላ ዓዲ ኣትዩ ከጋጥሞ ዝኽእል ደቂቕ ብደቂቕ ኣትሊስት ዋላ ኤሌመንታሪ ኢንትሮዳክሽን ኣብ ሓደ ነገር ክትኣቱ ከላስ ኢንትሮዳክሽን ኣለካ የብሉን ኣፍልጦ የብሉን ኣብዚኣ ግን እንታይ ዝብል ብዙሕ ግዜ ዝገርመኒ ኣብዚ ናይዛ ዓዲ ሕጂ ካሪክለም ተሪኢኺ ብዛዕባ ናይ ስደት እንታይ መስል ስደት ዋላ ዚ ፑል ኤንድ ፑሽ ንብሎ ነበርና ኩሉ ብዝርዝር ኣብቲ ካልኣይ ደረጃ ትምህርቲ ቤት ኣብ ናይ GCSE ኣብኡ ይመሃሩ ካሪክለም ከም መፅሓፍ ኣሎ ስደት እንታይ እዩ እንታይ መስል ስደት ናበይ እንታይ የጋጥሞ ስነ ኣእምራዊ ገለ ብዝርዝር ኣሎ ሕጂ ንሕና ብጣዕሚ ግዳይ ናይዚ ስደት እዩ ወፂኡ ዘሎ መንእሰይ ቁፅሪ ነቲ ሃገር ካንእ ዝኽእል መወዳእታ የብሉ ኣብቲ ንሓና ካሪክለም ከም ስርዓት ከም ትምህርቲ ክኣቱ ክእል ኣለዎ ናቱ ዝኽኣለ ብዝርዝር ልዕሊ እዚ ንዛረቦ ዘለና ፈላጣት ተሓዊሶሞ ዝርዝር ዘለዎ ክኣቱ ኣለዎ ስለዚ እቲ ቆልዓ ዝዓቢ ብዛዕባ ስደት ኣፍልጦ ሒዙ ይዓቢ ማለት እዩ እዚ ምናልባት ኣብቲ ካሪክለም ናይ ሃገር ደረጃ ክሕሰበሉ ዘለዎ ኮይኑ ስማዕኒ እንታይ ፊዚክስ ዋላ ካሊእ ካሪክለም ኣምፂኻ ምስቲ ናትካ መነባበሮን ሂወትን ገሊእኮ ምስቲ ግብራዊ ፕራክቲካል ዝኾነ ደይኮነ ትምህርትታት እውን ክትመሃር ትኽእላ እዚኣ ሓንቲ ካልኣይ ናብቲ መንግስቲ ጥራይ ደይኮነ ንሕና ከም ሰባት ከማ ከም ዝበልክዮም ትምህርቲ ዝፈልጡ ዝተምሃሩ ዝወፁ ኣለዉ ናቶም ጉዕዞ መፅሓፍ ክፅሕፉ ይክእሉ መምሃሪ ፊክሽናዊ ደይኮነሲ መምሃሪ ካበይ ተበጊሰ ካብ ሱዳን ተበጊሰ ናበይ ከይደ እንታይ ደፊእኒ ሰሃራ ሰጊረ እንታይ ኣጋጢሙኒ ኣብ ሊብያ እንታይ ኣጋጢሙኒ ፊክሽን ደይኮነ ደቂቕ ብደቂቕ ምስ መፁ ኣብ ኢሮብ እንታይ ኣጋጢሞ እንታይ ክገብሩ ኣለዎም ንክገብሩ ፊት ንክገብሩ ቋንቋ ክፈልጡ ኣለዎም ሓደ ካብቲ ዝበልክዮ ማለት ክላሽ ኦፍ ናይ ካልቸር ዘጋጥሞ እዚታት ዋላ ንእሽተይ ማኒ ዋላ ሓደ መፅሓፍ እንተትፅሕፉ እቲ መፅሓፍ ንስውነቶም መናእሽቱ ወለዶታት ንዕኡ እንድሕር ዳኣ ኣንቢቦም ሓደ ክመፁ እንድሕር ኮይኖም እንታይ ከም ዝመፁም ፈሊጦም ስለ ዝመፁ ድሕር ክወፁ ኮይኖም መፅኦም ናይ ምዕዋት ኣብ ደገ ወፅኦም ገፊሕ ይኾን ማለት ምክንያቱ ቋንቋ ፈሊጦም ክመፅኦም እንታይ ከም ዘጋጥሞም እውን ፈሊጦም መፁ ካብቲ ሓደ ዝበልክያ እታ ፈሊጥካ ናይ ምምፃእ ሓደ ቱርኪ ኣብዚ ቀረባ ዝገዛት ናይ within 6 months መፂስ ድኳን ከመይ ዝበለ ድኳን ከፊቱ ቢዝነስ ዝገብር ሕጂ ዓሊለ ክንደይ ጌርካ ብዛዕባ ዋላ እንግሊሽ ከማን ፅቡቅ ኣይኮነን ክንደይ ጌርካ ገለ 6 months እዚ ናትካ ይወናተይ እዚ ወዲ ገለ ነገር ሰሪቁ ኣሎ ወይ ድማ ናይ ፋሚሊኡ ገለ ድሓር ዓሊለ ከመይ ገለ ምሰልኮ ናኖ ኢሉ ኣብ ዓዶም ከለዉ ከምዚ ናና ዕቁብ ንብሎ ማለት እዩ ኣለዎም ሕጂ እቲ ገንዘብ ኣዋፂኦም ኣብ ዓዶም ንዕኡ ናብ ዝሰድዎ ማለት እቲ ሰንሰለት ማለት እቲ ቼን ኦፍ ናቶም ኣብዚ መፂኡ ገንዘብ ኣለቂሖሞ ንክንደይ መዓልቲ ከም ዝሰርሕ ይፈልጥ እዩ እቲ ቢዝነስ ዝኣትዎ ድማ ይዕውቶን ደይዕውቶን ድማ ኣፀቢቑ ይፈልጥ እዩ ከም ዝበልክዮ ኣካውንታት ናቶም ኣለዉ ዝሕግዞም እቲ ዴሊቨሪ ዝሕግዝዎ ኣሎ ብሙሉእ እቲ ስራሕ ንሱ ጥራይ ንጎ ተስዩ ክሳዕ ምሸት has to be dedicated ነታ ዝሃብዎ ገንዘብ ልቕሕ ዝሃብዎ ንዑ ንምኽፋል ማለት ሕጂ እንታይ እዩ ዘለኹ እቲ ኣቐዲምካ ተወዲብካ ፕሮግራም ጌርካ ክትመፅእ ከለኻ ኣብ ስደት ትዕወቶ ማለት እዩ ሰብ እዚ ኦልሬዲ መፅዩ ኣብ ስራሕ ኣትዩ
من نبابرو فلتي كله ناي مرأي تأشم سلازي زيرو انتاي خمس الناس غير مستعى انتو يزبلكيو كامون أبزم سمت أناون كم تجبون تودابيناون أي دبدو ناي كوميونيتي ألا نخدم أي نخدم بقدر ما انت أصلا يرنا دروبين سنتر حدا سنتر نا إيرتراوان ما أخذ نبلو خمان كسام حجي أي تعودنا أتليس مسوسي كوفي لهم كاباي كاباقي خاب كالو عرفتم تراغيبهم حد حبريتا زرعوا بلو عرفتم تراغيبهم كوفي لهم الله سب كي رغب عمتات ماتيام سب دي تدفوتهم عرفتم كرهوهم دي كله سلازي اتي حدون تدلدل كوميونيتي أبدا جوت إناون كان عوض دي مخالنا أتينك حدا خبتي كسهراتات ويدما نتمنى سيون في اللاين إذا حد يزمت زلو ستيبل نخي كون ماتيو مستي حدا خاوغينو يسمعني يا እሱ ጽቡቕ ኣለኻ ብርሂን ምክንያቱ እቲ ተጽባይነት ዝበሃል ወይ ከዓ እቲ ካብ ሰብ ክገብረልካ ጥራሕ ምድላይ ዝበሃል ከይተረዳእካ እዩ እቲ ክሳይካ እንድሕር ዕድል ሂብካዮ ከመይ ገይሩ ኣትኾም ዘሎ ብተሓንጎልካ ኸማን ክሳይ ይገብረካን እዩ ኣይ ሕጂ the day asylum seekers ኢኹም ረፊጅ ኢኹም ተባሂሎም ቀዳይ ነገር እቲ ናህና ኩነታት ብፍላይ ክትሪኦ ከለኻ ብዙሓት ሰባት ነዚ እውን ኣተባቢዖም እዮም ክትብል ትኽእል ኢኻ ነዚ ዓድኻ ገዲፍካ ምፃእ እቲ ናህና ጉዳይ ፍሉይ ጉዳይ እዩ ሕጂ ኣብዚ ክትዛረበሉ ትኽእል ከማን ኣይኮነን ስለምንታይ እዮም ኤርትራውያን ክሳብ ክንድዚ ናብ ስደት መፂኦም ድብል ዓብይ እንታይ ዝበሃል እዩ ዓብይ ሕቶ ስለ ዝኾነ እዚኣ ከም መጀመርያ ክስታይ ክትከውን ተስፋ ገብር ካብ ኩሉ ናይ ኤርትራ ጥራሕ ዘይኮነስ ናይቲ ብምሉእ ቀርኒ ኣፍሪካ ስለምንታይ እየን ሃገራት ናይ ቀርኒ ኣፍሪካ ኣብ ስደተኛታት ምፍራይ ጥራሕ ተዋፊረን ዝፀንሓ ነዚ ዝሓለፈ ዳርጋ 30 ዓመታት ክትብሎ ትኽእል ኢኻ ዋላ ካብኡ ንላዕሊ ኸማን እቲ ካብኡ ንላዕሊ ምናልባት ምኹኒ ነይሩ ክትብሎ ትኽእል ኢኻ ግን እቲ ሰብ እውን ኣሪሒቑ ስደት ነይሩ ሽዑ ንሕና ንኣሽቱ ተጋድልቲ ከለናሲ ባሽሓት ዝኣክል ሰብ እቲ ኩናት ምስ በርትዖ ናብ ሱዳን እዩ ዝሰግር ኦኬ እቲ ርሒቕካ ምኻድ ካብኡ እዩ ተበጊሱ እምበር ብመሰረቱ ህዝቢ ኤርትራ ናይ ስደት ኣይድበሃል ኣይነበሮን እቶም ስደት ዝመፁ እቶም ቁሩብ ኣብቲ ትምህርቲ ዓለም ወይ እቶም ደቂ ሃብታማት ምዚ ኤውሮጳ ቁሩብ ክስታይ ዝነበሮም ስድሮኦም ሌላ ዝነበሮም ገለ ተዘይኮይኑሲ እቲ ህዝቢ ኤርትራ በቲ ሓሪስካ ምብላዕን በቲ ኣይድበሃልን ዕጉብ እዩ ነይሩ ኦኬ እቲ ናይ ስደት ዝበሃል ባህሊ ኣይነበረናን ምስቲ ኩናት ዝመፀ ናብ ሱዳን ክሰግር ጀሚሩ ትሰብ ካብ ሱዳን ከዓ እንደገና ስደተኛታት ኢኹም ድኻታት ከነዕቅበኩም ገለመለ ተባሂሉ ብነፋሪት ክወስዶም ጀሚሮም ማለት እዩ ሕጂ እዚ ነቲ ሶሻል ሙቭመንት ዝበሃል እንደገና ክስታይ ገይርዎ ኣስፋሕፊሕዎ ሶሻል ሙቭመንት ከዓ ጌጋ ኣይኮነን ምክንያቱ ሓንቲ ፕላኔት እያ እቲ ሰብ ኣብ ሓንቲ ፕላኔት ናይ ምዝውዋር እንታይ ይድበሃል ጌጋ ኣይኮነን ባህሊት እያ ነይ ኢንፋክት ከማን ንኩሉ ፅቡቕ እዩ ብማዕረ ተዝኸውን ምክንያቱ ሓሳብ ክትለዋወጥ ትኽእል ትምህርቲ ክትለዋወጥ ትኽእል ባህሊ ክትለዋወጥ ትኽእል ፍልጠት ክትለዋወጥ ትኽእል እቲ ፀገም ኣብ ምንታይ እዩ እቲ ሓደ ኣዛዚ ወሃቢ ተኻቢ እቲ ሓደ ከዓ ኩሉ ግዜ ተዋሃቢ ኣብ ምትኳብ ዝነብር እሱ እዩ እቲ ፀገም እቲ ዘይማዕርነታዊ እቲ ፀገም እምበር ሓደ እንግሊዛዊ ኤርትራ እንድሕር ከይዱ ኣብ ኤርትራ ተማሂርዎ ዝመፅእ ነገር መዓት እዩ ኦኬ መማዕበል እዩ ከዓ ንዑ ከም ውልቀ ሰብ መማዕበል እዩ እቲ ኤርትራ እውን ኣብዚ መፅኡ ተማሂሩ ምስ ነቲ ዝተማሃሮ ነገር ተፀፅቡቑ ኣብ ዓዱ ክፀሉ እውን እዚ ፅቡቕ እዩ ስለዚ ማይግሬሽን ኣዘ ኮንሰፕት ሕማቕ ኣይኮነን እቲ ፀገም እንታይ እዩ እቲ ዘይማዕርነታውን እቲ ዕድል ዘይመሃብን እቲ ነቲ ኣብ ዘይባህልኻ ምስ ኣተኻ እሞ ከዓኒ እቲ ኣብ ዘይባህልኻ ኣቲኻስ ዘይሕጉስ ሰብ ኮንካ ምንባር ዘይሕጉስ ሰብ ኮንካ ምማት ዘይሕጉሳት ቆልዑት ምውላድ እቲ ፀገም ኣብዚ ናይ ታይድ ባህል ክንኣቱ ተኾይና ኣብዚ ናይ ኣብዚ ብፍላይ ናህና ክንኣቱ ተኾይና ግን እቲ ናራቲቭ ናህና ኣዝዩ ኔጌቲቭሊ እዩ ክስታይ ክኸይድ ፀኒሑ እቲ ናህና ናይ ኮሚኒቲ ዶ ናይ ሪሰርች ደገለ ትብሎ ዘለኻ ንሕና እዚ ዝሓለፈ 30 ዓመት ዝሓለፈ ብፍላይ ካብ ኣተንተን 27 ዓመት ኩሉ ነገር
ናብ ኔጌቲቭ ታይድ በሃል ጥራሕ ዝኸይድ ነይሩ ንሕና ጥራሕ ዘይኮነስ ወላት ህዝብና ህና ከማን በቲ ዘሎ ፀገማት ኣብኡ እንዳተፀልወ ነቲ ፀገማት በብናቱ ረብሓ እንዳተርጎሞ ነቲ ናይ ብሙሉእ ሃገር ረብሓ ገዲፍካ ናብ ናይ ንዓኻ ዘገድሰካ ጥራሕ ኣብ ናይ ንዓኻ ዘብለካ ጥራሕ እንድሕር ሓደ ሓውኻ ድዩ ኣዴኻ ድዩ ሓፍትኻ ድዩ እንድሕር ክሳይ ኮይና በኣ ጥራሕ እንዳረኣኸያ ነቲ ሙሉእ ሃገር ኣነ ብኤርትራ ፀገም የለን ክብል ኣይክእልን እየ ናይ ኩሉ ፀገም ኣሎ ከም ኣብ ኩሉ ዓዲ ኣብ መጨረሻ ግን ህዝቢ ኤርትራ ሓደ ህዝቢ እዩ ናይቲ ማጆሪቲ እዩ ከዓ ዘገድሰኒ ናይቲ ዝበዝሐ እቲ ዝበዝሐ ህዝቢ ኤርትራ ከዓ ደሙን ዓፅሙን ኩሉ ነገሩ ከስኪሱ ከፊሉ ንኤርትራ ትምኒቱ ኤርትራ ምዕሪቲ ኤርትራ ክትከውን እዩ ስለዚ እዚ ከም ናህና መልሕቕ ጌርና ክንክእል ኣለና ኩሉ ፀገማት ከም ዘሎ እንዳፈለጥና እንተ ክኢልና ንዕኡ ኣብ ምእላይ እንተ ዘይክኢልና ከዓኒ ኣብቲ ህዝቢ ኤርትራ ዝሞተሉን ዝሓለፈሉን ብሓፈሻ እቲ ኩሉ ህዝቢ ኤርትራ 6 ሚልዮን ድዩ ወላ 7 ሚልዮን ድዩ ወላ 5 ሚልዮን ድዩ ናብቲ ናይ እቲ ሓፋሽ ንብሎ ንሕና ዓወት ንሓፋሽ ኢና ንብል ዓወት ንሓፋሽ ማለት ዓወት ንህዝቢ ማለት እዩ ስለዚ ኣነ ሓወይ ስለዚ ተኣስረኒ ወይ ድማ ሓፍተይ ስለዝተኣስረኒ ነቲ ሓፋሽ ክጠልሞ ክኽእል የብለይን ሕራይ መሪር እዩ ኣብቲ ስድራ ቤት ዘምፅኦ ኣይድበሃል እውን ዓብ ፀገም ኣለዎ ግን ኣብ መጨረሻ እቲ ሓፋሽ ሓፋሽ እዩ እቲ ሃገር ሃገር እያ እቲ ህዝቢ ህዝቢ እዩ እቲ ህዝቢ ከዓ ብሓንሳእ ኮይኑ እዩ ሰሪሑ ስለዚ ካብዚ ነቕ እንተ ደኣ ኢልካ ካብዚ ነቕ ንብል ስለ ዘለና እዩ ሕጂ መዓት ፀገማት ዘምፃልና ደሎ ነቲ ዘምፃልና ገዲፍና በቲ ንዓና ዝትንክፈና ነገራት ኣዚና ንጉሰስ ስለ ዘለና እዚ ሕጂ ኣነ ነቲ ሰብ ኣብ ውሽጡ ዝስምዖ ኣብ ውሽጡ ዘብሎ ነገራት ክሒደ ይኮንኩን ዝብል ዘለኹ ግን ሃገር ሃገር እያ ህዝቢ ህዝቢ እዩ ስለዚ ንሕና እንድሕራኡ ንኣምን ኮይና ኣብዚ ምስ መፀቲ ሰብ እንታይ ኢና ክንገብር ዘለና እያ ታናቲ ክስታይ ኣብዚ እንተደኣ መፅዩ ምናልባት ኣብ ኤርትራ ዘለው ባዕሎም ኣለዎ ኣነ ምብራቕሲ ኣብ ኤርትራ ተምፅኦ ለውጢ ዋላ ዓጀው ክትብል ውዒላ ክንዚያ ክስታይ የለን ሓንቲ የለን ዋላ ናብ ኤምፒ ኺድ ዋላ ናይ ገለ ኺድ እንታይ ኢኸ ኣብ ኤርትራ ዘለው ዋናታቱ እቶም ኣብ ኤርትራ ዘለው እዮም ኦኬ እቶም ነቲ ዲጋታት ክፍሕሩ ዝውዕሉ ዘለው እቶም ኣብቲ ዶባት ጠጠው ኢሎም ክካለኸሉ ዝውዕሉ ዘለው እቶም ልክዕ ከምቲ ሰሓል ከለና ዓይኖም ገጾም ብሓመድ ተሸፊኑ ሃገር ክብሉ ዝውዕሉ ዘለው ፅርግያ ክሰርሑ ዝውዕሉ ዘለው እሳቶም ይዛረቡ ብዛዕባ ኤርትራ እሳቶም እዮም ክሳብ ሕጂ እንተኸውን እውን ደሞምን ዓፅሞምን ዝኸፍሉ ዘለው ስለዚ ንሕና እንታይ ክንገብርን ንዕኦም ክንሕግዝ ተኽኢልና ጥራሕ ኢና ክንሕግዝ ንኽእል እምበር ኣብ ደገ ኮንካሲ هو ክትብል ውዒልካ ንዓዲ እንግሊዝ ጠሪዕካ ንኢዩ ጠሪዕካ ንገለ ጠሪዕካ ንገለ ጠሪዕካስ ነቲ ብቲ ሃገር ዘሎ ክትግልብጦ ከተዳናጉዮ ትኽእል ክትዕንቅፎ ትኽእል ነቲ ስቃይ መሊስካ ክትናዋሓሉ ትኽእል ከተምፅኦ ትኽእል ለውጢ ግን ብዙሕ የለን ስለዚ ነብሲ ወከፍ ኤርትራዊ እዚኣ ክፈልጥ ኣለዎ ስለዚ እንታይ ክንገብር ኣለና ኣብታ ዘበልናያ ተመሊስና ጉድለታት እንዳኣረምና ኣብታ ደንቤና ክንመፅእ ክንክእል ኣለና ኣብታ ደንቤና መፂና ፅባሕ ንጎ ነዚ ዝመፅእ ወለዶ ፋሕ ጭንግራሕ ዘይብላ ኤርትራ ክንገድፈሉ ክንክእል ኣለና ነዚኣ እዮም ሞይቶም ቶም ብፆትና ነዚኣ እዮም ሂወቶም ከፊሎም ቶም ብፆትና ናብኣ ከዓ ክንመለስ ኣለና ነዚ ብዙ ዘሎ ሕጂ ናህና ደም ናህና ውላድ ስለ ዝኾነ እቶም ክእለት ዘለና ዋላ ኮሚኒቲ እንተዘይሃሎ ብውልቅና እንታይ ክንገብር ንኽእል እያ ፀገም ብውልቅናስ እንታይ ክንገብር ንኽእል ንኤርትራዊ ጥራሕ ዘይኮነስ ንዝኾነ ፀሊም ኣፍሪቃዊ ክንሪኦ ከለና እንታይ ክንገብረሉ ንኽእል ዲሲፕሊን ኣጉዲሉ ታድባል ክኸውን ከሎ እንታይ ክትገብር ትኽእል እንታይ ኮንካ ከምዚ ኢልካ ትኸይድ ኣለኻ ተኣርም ስለዚ ሲ ኣነ እዚ ትብሎ ዘለኻ ዓብ ሕቶ እዩ ኮፍ ኢልካ ብዘይ ታይድበሃል ብቁኑዕ መንገዲ ብንጹህ ልቢ ብመሪሕነት ናይ ኮሚኒቲ ክንዘራረበሉ ኣብ እቲ ቁስልና ከይሓባእና ናይ ብሓቂ
ነዞም ኣብዚ ዘለዉ ነዞም መፅኦም ዘለዉ መንእስያት እንሕግዘሉ መንገዲ ንፍጠር ኣብዚ ግን እቲ ሲስተም ቀሊል ሲስተም ኣይኮነን እቲ ቀንዲ ፀገሞም ናይ ቋንቋ እዩ እቲ ቀንዲ ፀገሞም ናይ ፍልጠት እዩ እቲ ሲስተም ንዓና ዝኸውን ሲስተም ኣይኮነን ንዓና ክኸውን ግን ረብሓና ፈሊጥና እንታይ ክንገብር ክንክእል ኣለና እንታይ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ክንፈልጥ ኣለና ጽቡቕ ናይ ይሂት ብጽቡቕ ኣሚጥከ ኣለኺ I think እቲ ሓደ ንጹር ነገር እንታይ ዘሎ እቲ ምንቅስቓስ ናይ ሰብ ዘሎ እዩ ግን እቲ ስሩዕን ውሑስን ክብረት ዘለዎ ናይ መንገዲ ምውፃእ ዝወሓሰሉ መንገዲ ተኣሽሞ ክገብር ኢንፋክት እንታይ ዝመፀለይ ነይሩሲ እዚ ናይ ቪዛ ጉዳይ ዝማዕርነት ከም መሰል ሒዝና ንጣበቀሉ መንገዲ ኣይረኣይን ሓደ እንግሊዛዊ ኣነ ብሪቲሽ ስለ ዝኾንኩስ ኣብ ድሌተይ ሰዓት ትኬት ቆሪፀ ናብ ድሌተይ ዓዲ ዝኸደሉ ሓደ ከዓ ኤርትራዊ ኮይኑ ኣብ ሃገሩ ናይ ኤርትራ ቪዛ ሃልይዎ ኮይኑ ከም ድሌቱ ትኬት ኣቑሪፁ ናብ ድሌቱ ዘይከደሉ መንገዲ እዚ ሓደ ካብቲ መሰረታዊ መሰል ክንጣበቀሉ ዘለና እዩ ኦፍ ኮርስ ብዙሕ ቴክኒካል ነገራት ክህልዎ ይኽእል ግን ከም መሰል ኣይንዛረበሉ ዋላቶም ንመሰል ንዲሞክራሲ ንሂማን ራይት ንጣበቕ ኢና ዝብሉስ ኣይጣበቑሉ ካልኣይ እቲ ናይ ኣሳይለም ሲከር ኣገባብ ኣነ ክሪኦ ከለኹ ኦፍ ኮርስ እቲ ዝበልኪ ከም ዝበልኪዮ ኣብ ካልኣይ ዓለም ሰሪሕ ይኸውን ወይ እውን ተሸጊሩ ምስ መፀብ እውን ንዕኡ ትገብረሉ ክንክን ኣገዳሲ ግን ምስ መፀ ኣብዚ ዘጋጥሞ ኣሳይለም ሲከር ክወሃብ ናትካ ኬስካ ክረኣይ ገሊልካ ትገብሮ ኣብቲ ሰብ ትፈጥሮ ሜንታሊ ቶርቸር እዚ ብቐሊል ክረኣይ ደይብሉ እዩ ምክንያቱ ክንደይ ሰባት እዮም ማዕረ ነፍሶም ዘጥፉ ምክንያቱ ዝኩሉ መፅኦም ኣብዚ ምስ መፀ እቲ ክንቅበለካ ኣይክንቀበለካን ዝፈጥረሎም ናይ ጭንቀት ፅላለ ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ እዚ እውን ተኣሽሙ ዝኾነሉ ካሊእ ዝበልክዮ እቲ ዎር ኦፍ ናራቲቭ እዚ ናይ ትረኻ ኩናት ኢና ዘለና ምክንያቱ እቲ ኣብ ርእሲ ኤርትራዊ መንነት ወይ ኤርትራ ዝብል ኣብቲ ፓኬጅ ኣሎ ኢንፋክት ኣብቲ ናይ ኤርትራ ከም ተስፋ ከም ዘይብላ ኖርዝ ኮርያ ሓንቲ ዋላ ጉግል ግንፅል ተቢልካስ እንታይ ከምዚ ገሃነብ ገይሮም እዮም ዝጎርፁ እዚ እውን ስኢልካ ዝተገብረ ኣይኮነን ተሰሪሕሉ ክትፀልእ እንድሕር ንሃገርካ ትፀልእ ኮንካ ሃገርካ እንድሕር ከም ፀልማት ታሪክ ዘይብላ እንድሕር ኮይና ትስምዓካ ኮንካ ከመይ ጌርካ ኢኻ እሞ ብዛዕባ ሃገርካ ክትሃንፅን ክትኣሽሙ ክትብል ስለዚ ኣይ ቲንክ ኣብታ ኦፍኮርስ ከም ዝበልክዮ እዚ ርእስቲ እዚ ደጋጊምና ካቨር ክንገብሮ ክንፍትን ኢና ምክንያቱ ሓደ ካብቲ ሚድያ ጌርካ እዩ ድልዱል ኮሚኒቲ ንክትፈጥር ኣራዳዳ ኣመንታን ክገፍሕ ዝተፈላለዩ ኣራዳዳ ዘሎም ሰባት እንዳዓደምና ነዚ ጉዳይ ኣብ ሓደ ደረጃ ሓበራዊ መረዳእታ ኮመን አንደርስታንዲንግ ክህልወና ክንሰርሕ ክንፍትና ብኣና ወገን ማለት እዩ ምናልባት መጨረሻ ትብልዮ ተለኪ ኣብቲ ድልዱል ንቐፃሉ እውን ተኣሽሙ ክኾነልና ፅቡቅ ተኣሽሙ ይኽእልኪ ምክንያቱ እቲ ንሕና ክንገብሮ ንኽእል ኣብ ኢድና ዘሎ ንግበር ኣብዚ ኮይና ዘይኮና ርኢና ኢና እኳ 20 ዓመት እንታይ ለውጢ ተገይሩ ብኸመይ ተይሉ እቲ ለውጢ ዝመፀ ኣብ ባይታ ዘሎ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ እዩ ኣብዚ ደገ ኮይና ቅንዲ ቀዳምነት ነቲ ኣብ ከባቢና ዘሎ መነባብሮና ዘሎ ክንቅይር ንፍትን ኣብ ኮሚኒቲና ዘሎ ንሕያል ክንዲ ንፍትን ወይ ድማ ስኒትናን ሓድነትናን ኣብ ምድልዳል ክንዲ ንስዕር ካሊእ ዴል ኣርእስቲ ከፊትና ንዛረብ ንውዕል ብሓደ ወገን ስኢሉ ይኮንን ከምኡ ኮይኑ ንዕኡ ከምኡ ንክንሓስብ ዝገብሩና ዝተሰርሐ ሲስተም ከም ዘሎ ኢኻ ዝርዳእካ እንታይ አንተ ዝበልኮ ኣብ ኢንተርኔት ክፍት ኣቢልካ ብዛዕባ ኤርትራ እንድሕር ገንፂልካስ ከይፈተኻ በቲ ርእስቲ ከም ትዛረብ ዝገብረካ ምስ ሰባት ሽዑ ተራኺብካ ብዛዕባኡ ትዛረብ ክንዲ ኣብዚ ዘሎ ኣብ ከባቢኻ ነብሶም ዘጥፉ መንእሰያት ኣለዉ ኣብ ከባቢኻ ዝተጨነቑ ናይ ብሓቂ ስትረስ ዝኾኑ መዓት ሰባት ኣለዉ ክንዲ ብዛዕባኦም ትሓስብ ብዛዕባኦም ተኣሽሙ ተብል ፎርስ ብዛዕባ ሃገር ዘሎ ኩነታት ትሕሰብ ማለት ኣይኮነን ግን ኣት ዘ ሴም ታይም ነቲ ከባቢኻ ዘሎ ክትሓስብ ሓሲብካ እቲ ግብራዊ ክትገብሮ ትኽእል ብፍላይ ኣብቲ ሓያል ድልዱል ናይ ኮሚኒቲ ክንክፈጥር ንብሎ ዘለና ብኢኮኖሚ ብኩሉ መዳያት
نوعه حجزنا خل سلزي أب مودة خم مدمدم تخون of course كالي معلتون زي hopefully نتصنع هالي معلتون كنقصله ምናልባት ትብልዮ እንተለኪ ጠቕልላ ኣቢልኪ ኣብቲ ምድልዳል ኮሚኒቲ ወይ ድማ ሓፈሻዊ ንዓኸ ነግረክበኪ እዚ ሰይፍ ፓሴጅ ትብሎ ዘለኻ ቁቁርብ ሕጂ ክመፅእ ይጅምር ኣሎ ግን ኣነ እዚ ክፍቀድ እዩ ዝብል ክስታይ እምነት የብለይን ምክንያቱ እንታይ እዮም ንሓደ ገንዘብ ዘይብሉ ሰብ ንሓደ ትምህርቲ ነቶም ምናልባት ነቶም ከድልይዎም ዝኽእሉ ሰይፍ ፓሴጅ እቲ ሰይፍ ፓሴጅ ሕዚ ቪዛ ጌርካ ፓስፖርትካ ጌርካ ንምእታው እዩ ነዚ ናይ ስደተኛ እንታይ ይበሃል ናብ ከምኡ ክቕይርዎ ኢለ ተስፋ ይብለይን ዋላ እኳ ከም ዘረባ ይዛረብሎ ይሃለዉ እምበር እተን ሂማን ራይትስ ኢና ዝብላ እውን ነዚ ክሳዕ ክንደይ ይደፍኣሉ ኣነ ብዙሕ ኣፍልጦ የብለይን ብዙሕ ክኸውን እዩ ዝብል ተስፋ እውን የብለይን ሓደ ካልኣይ ነገር እዚ ናራቲቭ ትብሎ ዘለኻ እቲ ናራቲቭ ትብሎ ዘለኻ ቀሊል ነገር ኣይኮነን እዚ ናይ ሚድያ ዝበሃል ዋላ ብሬድዮ ይኹን ብቲቪ ይኹን ብሶሻል ሚድያ ይኹን ቀሊል ክስታይ ኣይኮነን ንሓንቲ ከኽፍዋ ዝድለዩ ዓድሲ ብኩሉ እዩ ትመጥቃዕቲ ብኩሉ እዩ ብሓደ ጥራሕ ኣይኮነን ብኩሉ እዩ ብቲቪ ይኹን ብተን ናይ ጋዜጣታት ይኹና እንድሕር ክትስእ ዘይደለይዋ ተዓዲ ብኩሉ እዮም ዘኽፍዋ ኤርትራ ከዓ ብዝኹነታት እዚኣ ነይራ እዚ ዝሓለፈ ሓንቲ ኤግዛምፕል ክበካ ሓንቲ ክስታይ ክበካ ኣነ ምስቶም ዩኒቨርሲታት ስለ ዝሰርሕ ሓንቲ ሪሰርቸር ከይዳ ነይራ ምሳና 2016 እዚ ናይ ማይግሬሽን ገድስኒ ኢላ ንኤርትራ ከይዳ ኣብ ኤርትራ እዞም ደቂ 13 ክሳብ ደቂ 15 123 ሓቲታ ኣብቶም ቤት ትምህርትታት ክልተ ኣብ ከተማ ሓንቲ ኣብ ገጠር ብዛዕባ ኣፍልጦም ብዛዕባ ዓዲ እንግሊዝን ብዛዕባ ኤርትራን ንዓዲ እንግሊዝ ከመይ ይርእይዋ ንኤርትራ ከመይ ይርእይዋ እታ ተሕተዋ ነይራ ነዞም ኣብዚ ዝኣተው እውን ሓቲታቶም እያ 10% ናይዞም 123 ኣብዚ ኣትዮም ኣብ ትሕቲ ናይ ዓዲ እንግሊዝ ዕቑባ ዘለዉ ኤርትራውያን ሓቲታቶም ኣብ መጨረሻ ካብቶም 123 ከም ኤርትራዊ ቆልዓ ገይሩ ብዓዱ ዝኮርዕ ከምዘይ የለ ኣስታይ ገይራ ምክንያቱ ኣብ ካልእ ናይ ኣፍሪካ ዓድታት እውን ስለ ዝገበረት እታ ሪሰርች ቆልዑት ኤርትራውያን ሲ እንታይ ክርኢ ትደልዩኒ ምስ በለቶም ኣብ ኤርትራ ሲ እስከ ኣማኽሩኒ መነመን ክርኢ ኣለኒ እንታይ ቦታ ክርኢ ኣለኒ ምስ በለቶም ዳርጋ ብሙሉእ ኣነ እታ ኤርትራ ነጊሮማ ኣብዚ ተኸትክ እዚ ክትርኢ ኣብዚ ተኸትክ እዚ ክትርኢ ካብ ኩሉ ግን ኢሎማ እተን ኣብ ባፅዕ ዘለዋ ታንክታት ኮማንዶ ታይገር ጃግዋር ከይረኣኽየን ከይትምለስ ኢሎማ እዚኦም ደቂ 13 ክሳብ ደቂ 15 እዮም ንዓን ከይረኣኽየን ከይትምለሲ ኣገደስቲ እየን ንሰን ንዓና ኣገደስቲ እየን ምክንያቱ ባፅዕ ክሕዙ ከለዉ ተጋደልቲ ኣብአን ነዲዶም ኣብአን ሓሪሮም እዮም ሒዞማ ንባፅዕ ኢሎማ ብጣዕሚ እዩ ክስታይ ኮይና ሕጂ ኣብ መጨረሻ ነዞም ኣብዚ ዝመፁ እውን ምስ ሓተተቶም ንሕና ዓድና ፀሊና ኣይኮናን መፂና ኢሎማ ንሕና ቀልጢፍካ ሂወትካ ተመሓይሽ እቲ ናሽናል ሰርቪስ ከዓ ስለዚ ነውሓና ኢና መፂና እምበር ተማሕፂኖማ ከማን ንሕና ዓድና ንፈቱ ዓድና ንምለስ ዓድና ከነማዕብል ኢና ንደሊ ብክስታይ ከይትርድእዮ ኢሎማ ከምዚ ዓድና ፀሊና ዝመፃና ከይመስለኪ ኢሎም ኣብ መጨረሻ እታ ሪሰርች ፓብሊሽ ክትገብራ ምስ ደለየት ግን እተን ዩኒቨርሲታት ኣይፍቀዳላን ኣብ ትሕቲ ናይ ዩኤን ሳንክሽን ዘላ ዓዲያ ሂማን ራይትስ እንታይ ይበሃል ፀገም ኣለዎም ድሓን ቀሲልና ንሪኦ እምበር ክትብል ኣይትኽእልኒ ስለምንታይ ከምዚ ኮይኑ ስለምንታይ ኣብ ካልእ እውን ኣብ ዝኾነ ቦታ ኣነ ንኣብነት ሕጂ ብነብሰይ ዘጋጥመኒ መሊሱ ከዓ ኣብ ሓደ ዓብይ ኮንፈረንስ ናይ ቢዝነስ ኮንፈረንስ እዩ እዚ ናይ ከመይ ጌርና ንኣፍሪቃሲ ስሞል ቢዝነሳት ብኣፍሪቃውያን ዝሰርሑ ዘለዉ ብዝዓድስ ከመይ ጌርና ዓዲ እንግሊዝሲ ከመይ ጌራ ኣክንዲ ብኤይ ጥራሕሲ ነዞም ስሞል ቢዝነስ ተጠቂምናሲ ኣብቲ ናይ ቢዝነስ ክስታይ ንብል ሰሚናር እዩ ነይሩ እዚ ግራንድ ሻፕስ ዝብልዎ ሽዑ
ناي فورين قال عينات نيرو نسي تشيرز قبرو نيروتي أخيبا حجي أنا ترح إرتراويت نيربتا أخيبا دارجا 3-4 زخون سبي بتهول كوفي لنيرو حنتي بيج ورقة حجي كاس ندابلت نابتي تشير حليفة أوكي نابتي تشير حليفة حتى له تباهيلو تا ورقة بيج ورقة يا حليفة أنا حجي بتقدميت كستاي أخو في لنيرة بتقدميت سريع أخو في لنيرة أنت هات بالمسلكة السخمسي إذا نإرترا رينيوبل حاجة زيلكم تبوازر لكم تنحسران 5 مليون دين قلقين سي تقاقيهم زلكم نتي أب إرترا زلو منغستي تنفاس كتهبو سلز دلهم يهم بر كم يجركم 225 مليون سي كم زي غيرو هزبو قريفو دوت زلو منغستي سلام تاي تهبو يعني راتا تحتو إذا حجي أب حدا ناي بيزنس أخي باسي سلام تاي كم زحتو زمز إيو خاتبل معتنا أفريقيا تايد بهالزلو بيزنسات سمول بيزنس دلو منال بعد دخون بيزنس نركب لهم زخدو أنا نبغى علي بيزنس وكيلي أخيدي نيرترا وكيلي هم كن كيدي حجي أنا شعو تايد بهالكوينه تا إرترا تبلشم مستتقسسي أي تأمنن ناي بحق تايد بهالكوينه وات سوق دي خبل حجي كم يجر كاسو تبل أب كم زز أكل ناراتيف ناي عدها እንዳ ተባላሽው ከሎ ከመይ ጌርካ ስኡ ትብል ስለዚ ቀዳይ ነገር እዚ ነዚያ ዝሓትት ዘሎ ሰብ እዚ ነዚያ ወረቐት እዚኣ ዘበለ ኤርትራ ህዝቢ ከም ዘለዋ ደቂ ኣንስትዮ ከም ዘለዋ ቆልዑት ከም ዘለዋ ኤርትራ ህዝቢ ከም ዝኾነ ኤርትራ መንግስቲ ኤርትራ ነቲ ህዝቢ መሪሑ ይኸይድ ዘሎ እምበር እዚ ሪኒዌብል ኤነርጂሲ ንተማሃሮ ቆልዑት ንቤት ትምህርትታት ንሕክምናታት كجلجل ده يكون دوهاب دولو كما يزبل السيطاناوي التحساسبا إزي نيرترا أي تهابوا إزي رينيوبل إنرجيسي أي تهابوا زبهال نجرسي انتا عينت ناي سيطانا تحساسبا أبزخوني بوتا إيرتراوي كم ددهال جيرومنا أبزخدنا يو أبناي بيزنس خون أبناي كالو خون إزي بشالك دتودبه متقعتي نإرترا طرح زيكوني اندحر حنت نجر كتقع دليا بخوم اي يسرح زلو تعالم سلازي اما دمتا انا كله زدلي اذا كله خوينو كن انتاي كنقبر نخيل نحنا إرتراويان ابز دايسبورا إرتراويان سي انتاي كنقبر نخيل كلتا نجر كنقبر نخيلينا حاده نزبزي مصي زلو نحنا من اسي بستخال متن كنطرنفو كنكيلالنا تزلنا فلطت كنكافلو أتي أبناي تسفى مقرأ زخيد دولو بستخال متن مستن محبرات تحبابيرنا نزي سبزي تسفى خن هو بخن كيلالنا تسفى مهاب راح زي كوني كسعر كم زلوه كابتنا يتصباينت منتاليتي وطيو ليتن كاترن سريحو تماهيرو نفسو خخيل صباح نكو خانا عدو خخون حيال دلدل زخوني ناي كوميونيتي مترناف كدلينا يو بحالتي أنا قدام أي نجار تقوان بحالين كم يجرو يخلو مخنيات كم مسأخة قوان بحالين تزي كإلكا انت زي فليت كانت السرارحة كل جزية تتصباي خونك نبرسلو زخونك إذا حبرتها سبزي نتي أمونغو working class ويك أنا يسرح تنياتاتن ناي middle class زلو دي يتصبابي حجي نحنا مسئينا بزي نعنا حجيزو خمعبلنا أبتي كنت صبي بلنا نحنا نبعلنا كنقبرو نخيل عبي ناي جزا سرح لنا بهاليتي أبتي ناي عدنا معبالي كذن ساتف نحركونا أبتي building the nation زبل strategic مدب ناي إرتراخنا ساتف تخويناون أبزي دلدل ناي كتبان ناي تمرتن عقمي كانت الرخن كإلا لنا انت زي كوينو انتاينا مخن قبرو لنوتو زولو إرتراوي اتي إرتراوي بزتحاتي تايد بهال حجون نسرح له بعقمو خانة تعدية مع بلالو سرقادي خسرح ديقادي خسرح
نريو لنا أنا سلازي سخيد بزوح جزية سلازي طفى تعدي بعيني يزرع أخوي يزرب زلخو إذا ما بزز لنا جن لنفسنا زي كالناس نيرتران حراي نتعدنا 100 الناس ددنا 300 الناس ددنا نبلا لنا إذا أزي زمسجني نحنا طرح زي كنا بعد سوماليا كنا خلوت عتاد بريمي تانسين تطويلن زخدا زلو كم حزب إيرترا غيرو نعدون حزبون وغونون زحجز حزب الله إلى أنا أيامنني جن كابز سجيرنا أب ناي أفرايت كنجبران دحر كنا إيرترا انتاي كنجبرا لنا هذا بارتنرشيب كنا بالكن كيلا لنا نا عسرت شيء ناي حدا سبابيك بصحة خلا ولا حنت بصحة كلانين اتعاقم زلو وسب تحبابيرو بجبو بحجي تفاليتو مجمريا تفاليتو تأمامينو قرب أتي ناتو حيلي أب حدا ترنيفو أبتنا إنفستمنت قص خيد كلامه حجي أتمنجستخا نزي كما حيش كبلنا له انتهى يدلو تتخولتات انتهى terms of business بخمينا مستي منجستن أو زلو تعيد بهالتن كونترات نأتو نفرارم بتبقو تمريحنا نخيد إذي ناي منجست سراحي منجستي كتاتحلنا له هذا كالاي نجر أزيو أجد داسخا transactional إنه money transfer قلل كخلاله كاب حدا هاجر ناب حدا هاجر ناي جنزب من محللاف كقللاله إذا حجي ترى ناي زمن إسياتيو تنقرب تكنولوجي زخولو قدنا تايكونن بتن هاي ستريت بانكس ناي بعلنات ويستخد كيد حجي تكنولوجي نعوه كستاجير ويو سبير ويو حجي إذا من إسيات أبدأ جزلو بفلاك زم second generation زبهلو من إسيات أبزو توليدهم بهلهم زي رسعو عدم كمعبولو زخولو إذا سبا زياتهم أبت تكنولوجين أبت متحللاف ناي بيزنس ناي انتربرنورشيب زبهال نجر عبت ترى خصاوتو خولو لهم أبز حجي ترى ناي ولدون أقداسيو زم قول عزياتهم بمننتهم كخرعو خولو لهم من مخانم كفلت لهم سدرا بيتهم منتاي كفيلهم كم زم سوا تعدو فلت لهم سدرا بيتهم سلامنتاي عدهم قديفهم كم زمتو ون كردوم الله السما يكونن تعودهم صوزلو سدروم يوم تعودهم صوزلو سدروم يوم عدهم قديفهم بهلهم قديفهم طعم أيرنا عدهم قديفهم زموتو توم سدروم يوم الساتهم سدروم سلازموتو يوم أبزي زبلو زلو سلازي زي فليتهم الساتهم قوامقوا سلازو خلوه السيستم سلازي عبايلو إذن قول عزياتهم حجيون انتخوني the future is Africa إرتراخا جيت ويناي أفريقيا إذا سلازو خونه يخان عناتي كساب حجي حلخ لخ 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 دقتول نازلو كايح بحري نخلو زراخب بحر لنا تعدي قربا يعني أوروبا قربا نميدل إيست حجي نازل نحنا كاب حجي ندحريت أنا اتناي ناي كوينات جزية توديو نابناي معبالي جزينا أتولو زلنا جزية سلازخونة إذن نقبرو زلنا زررب جزيو بأزيوم كاباين العلي زفلتو تمكرو زلوم سبات كغسل تسفا قبر نحنا جن أبتريمي تانس دبهال من إسات عبي تراخ تصاوت اللوم كتاتحو خلو اللوم مستي ناي تعدي عدوم كخلو اللوم كريو اللوم تعدي أبت تكنولوجين أبت فلتاتن أبت ناي إنستيشنال زبهال أسرارها نتفلتاتهم حيزم كخلو تسفا قبر كال حنت كي تغسكو حلف زي دلي جنزب راح يكونن أتي نعدخات هبو فلتاتك أتي social capital زبهال in fact كابت جنزب نلعلي يسو سلازي إذا ناي فلتات مكفال إذا ناي فلتات ترانسفر أتي transnational زبهال تايد بهال تكنولوجي سبيرو سلازخوني نزي تتعيمنا أبتي financial transaction technology transaction institutional أسرارها نعدنا نتصبغو وسيدنا نتززد لينا وسيدنا نتزيد لينا ندا قدفنا لكع كمتي بجنزب نحجزو زلنا عدنا بفلتاتون كنحجز تسفا قبر بزح زي تملئ نجر تزاريب خون خيلي
تايد بهال بقنعنان بتايد بهالن كرئية تسفى قبر زي خستاي زخا كتسال خون زي engagement زي ويكا زي زررب زي بصفحة قتال خون عبي تسفى زلني ناي استفلالي حسابات مؤكب حيل مبر تسقم سلزي بلو أنا بوغناي استفلالي حسابات استفلالي رؤيتو أب إرترات راح توسينا زي كنا أب كله مستن قرابتنا عادتات كم زعينة dialogue كتقربو زلني تسفى يبلون دقيمة حدش عمت رحس عمت نايت عنا ناي معبالي يقبرلنا زي كوفيد كابر سينا تبلو عدنا نمالالو سلون عدنا نحق زلون عمت كون تسفى قبر يعني اللي بيرهم thank you مبرق ناي بحكي الكيخ وكله خنزب الكيخ هذه أبز زودا يكون عبر السينا نزارب زلنا جن كم ببدأ سقاء تزاتي خا تزارب كا حساب كا يهين مين الكا عند تملا لها زقصل سلزغنا مرقت عني تسبون بو عيني كم زريو تسبو نجر globalization وإذا علما period على نايلهم يقول تلو ولا قاطع عشان تخونه ناتو تسبو نجر على ناتو حما نجر على من الوقت ناتو تسبو نجر حدا أب تشيلسي ويدما أب حبتهم ناي يوروب جزا زلو جوجل ناي مرأي information مرأي عدل على حالون أب قطر زلو أب أفريقيا أب remote area فلي جوجل جيرو information ناي مرأي عدل على من الوقت زرزر ناتو positive negative advantage disadvantage كا بزح زرزر كخيت سلزخل من الوقت نخلي معلتي نقول فخون تخلي أبزي انتايتي نسبلكيو تناراتيف أنتو يجبو أميت كيدركي تهاجرس ناتا إيميج نعان مدهال زي تجبروا فري يعني فوتينا كلها أنا عبيت سبر يخون لحار مسحلف بريزولوشن نابنا يونايتد نيشن crime against humanity أبير تراهم تفتم سانشين قليل كانت إيميج نايتا عادي بخمو كم تبكل زي تجبروا وفريلن أبزي حجي حدش زمن أتينا لنا تشان سران حد بناتي رادة حدا ناشونال إيميج نا إيرترا أواج دا أوجو نتمثل نا إيرترا تلك مثلنا إيرترا كمل لسك الله زي من قصة رأي زبدة فريكونا ولا أتي أبدأ زلو نزفليتو بحبار أتي خبرتات نايتا هاجر شؤونات نايتي حزبنا هابتي نايتا حزبي تاريخ جننات نايتي حزبي تراني لك أنستيو ناي بحق تأمره وزخنا ترى كم يجيرون نغرميت كوتس موداتا دي بلو تبغنا زوصلو كم سرعات كم بروجرام توصلو كسر حلو زلو هين سمعني كم زبلكيون موياون قطباون طواتر اللي هون موياون أبركوتو كلتيو كدليا مخانو إرترا مالتي ستعرفه بوليتيكا فلينا بزيجة دزلنا فلينا بحريوي زخنا نقر فللي أتحسسبه كله كجن تنات كفللي أبتحتها عباي جرب ويدما أبتها جراونت كون علو بمبال سلزي نمبرا قبرول نتي ذهبتنا يا حنتي زي كبلاز دل نجار لا قد مدام كا برهين هو أصل سانتا يا مسلكا إرتراويان سي قدمي ودي بزبا غمبار إرتراويان دك أنستيو أب كله تاريخ ناي مجزات إرترا تساتو ترى قليل أيكون أنا زي في حلفكو كي تأسكون تبيلسي قرب نعيون صبغ أيتسمعنن أبزوان زي دك أنستيو إرتراويان حجن تخونون أنا نيرترا حيزان أزلوا دك أنستيو يبهالتي قدم تندقادلا برتا العلن تنزي تقادلتن دا أب سر زعتقا سي إرتراويان هديتاتين أب عطليان نداول ولا ندحصبا أب نيو كاني برت ندحبا
ادوب ጽዒነን ዳበላ ኣብ ጀንቢለን ሒዘን መልእኽትታት እንዳመሓላለፋ ኣብ ግዜና ከዓኒ ብረት ኣልዒልና ተተቢልና ተንቅድሜና ዝነበራ ንሕና ንስጂ ዝተራ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ኤርትራ ብዝኾነ ይኹን መልክዕ ክትገልጾ ይትኽእልኒ ኢኻ ካብ ብዓለም ደረጃ ክትሪኦ ከለኻ ከዓ ኣዝዩ ኣድቫንስ ድዩ ኦኬ ሕጂ ኣነ ከም መሓላለፋ ዝደሊ ሕጂ ግን ቁሩብ ንሕና ኣነ እንዳተሰከፍና ንኸይድ ኣለና እዞም ትመፁ ዘለኹም ንኣሽቱ ደቅናን ወላብቲ ኣብ ገለገለ ተራ ናይ ደቂ ኣንስትዮ ተን ደቂ ኣንስትዮ ቁሩብ ድሕሪት እንዳተረፍና ከይንመፅእ ኣነ ይስከፍ ኣለኹ ስለዚ ኣብ ዝኾነ እንታይ ይድበሃል ንደቂ ኣንስትዮ ታሪኸን ከሳትፋ ፍልጠተን ከብላ ቦታ ክወሃበን ብዝተኸኣለ መጠን ኣብዚ ሜድያታት እውን እንተመፂና ዝሕጂ ዝቀላቀል ዘሎ ሚድያ ክንሪኦ ከለና ዳርጋቶም ትብልዎ ዘለኹም እዚ ኣፀቢቅኩም ቆላሕታ ክትገብርሉ ዘለኩም ነገር ስለ ዝኾነ ብመሰረቱ ተራ ናይ ደቂ ኣንስትዮ ባዕልና ኢና ነምፅኦ ግን እቲ ናራቲቭ እቲ ሚድያ ሕጂ እውን ነዚ ከስተባህለሉ ክኽእል ኣለዎ ጓል ኣንስተይቲ 10 ግዜ እንዳበለት ከላ ኣብቲ ኮሚኒቲ ደረጃ ኩሉ መብዛሕትኡ ዓድታት ብደቂ ኣንስትዮ እዩ ዝካየድ ዘሎ ዋላ ኣብዚ ዓዲ እትኾንካ ከማን መንያ ነርስ መንያ ናይ እንታይ ይበሃል ንኣካለ ስንኩላን ክትኣለ ትውዕል መንያ ሓኪም ኮይና ክትሰርሕ ትውዕል እንተዳ ደሊኻ ኣብቲ ክስታይ ደቂ ኣንስትዮ በዝሓ ኣብቲ ሬሽዮ ክትሪኦ ከለኻ ደቂ ኣንስትዮ በዝሓ ስለዚ እዛ ናይ ኤርትራ ነገር እንተኾነ ኣይነፍቅደልኩም ኒና ንሕና እውን ሰናፋት ኣይኮናን እዘን ደቅና እውን ሕጂ ኣብ ኩሉ እንዳማዕበላ እየን ዝመፃ ዘለዋ ግን እዛ መልእኽቲ እዚኣ ከሕልፋ ደላ ኣነ ኩሉ ብሄራት ፆታ ዝሳተፎ ዓይነት ኤርትራ ኢና ተጋዲልና ንዓ ክነምፅእ ኢና ንደሊ ስለዚ እስኻትኩም እውን ነዚኣ ፈሊጥኩም እዞም ብሕጂ እዚ ሚድያ ትኸፍቱ ዘለኹም ናይ መፅሓፍ ዶ ናይ ፊልማት ዶ ኣብ ኩሉ ማዕረ ተሳትፍነት ዘይብሉ ሕብረተሰብ ንኩሉ ዘየሳትፍ ሕብረተሰብ ውዒሉ ሓዲሩ ፀገም ከም ዘጋጥሞ ዕግርግር ከም ዘጋጥሞ ፈሊጥና እዚ ተሳትፎ ናይ ደቂ ኣንስትዮን ናይ ብሙልእን ብሄራትናን ኣብዚ ዳያስፖራ ኣብዚ ሚድያ ኩሉ ግዜ ከተስተባህልሉ ይላበወኩም ቴንኪዩ ምብራቅ ኢንፋክት እታ መልእኽቲ ብቐዳይ ተንኪፍ ክለይ ንርክን ዲኺ ኣብዚ ናይ ሚድያ ደቂ ኣንስትዮ ኣለዋ ድን ዝበልክኒ መልእኽተይ እውን ኣተሓላሊፈ ናይ ብሓቂ ቅቡል እዩ ኣብዚ ናይ ሆርን ኣፍሪካ እውን ብዝተኻእለና መጠን ኣብ ናይ ፆታ ደይኮነ ዋላ ኣብቲ ናይ ብሄር እውን ብዝተኻእለና መጠን እቲ 9 ብሄራት ክውክለሉ ዝኽእል መንገዲ ናይ ቋንቋ ኢና ንፈትን ዘለና ንፃዕር ዘለና ከም ዝበልክዮ ሓድነት ሓይሊ ስለ ዝኾነ ሳዕብየን ከዓ ክህልዎ ስለ ዝኽእል ንዝመፅእ ማለት እዩ ስለዚ ኣነ ርግፀኛ እየ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ኤርትራ ከምዚ ናምበር 33 ካብ 100 ሰኔን ተጋዲለን ተጋደልኡ ከዓ ናይ ብሓቂ ማዕረቲ ሰብኣይ ልዕሊኡ ኸማ ኮይነን ዝተጋደላ ስለ ዝኾነ እዚ ምናልባት ኣብዚ ኣርእስቲ ኣምፂና ክንዛረበሉ ኸማን ቁሩብ ናቱ ዝኸኣለ ቀፃሊ መደብ ክንገብር ኢና ስለዚ ምብራቅ ገብረወልድ እንደገና ደጊመ ብስም ተኸታተልቲ መደብ ናይ ሆን ቲቪ ከመስግነኪ ይፈቱ ነቲ ዝሃብክና ናይ ብሓቂ መሃርን ሓቀኛ ፓሽን ዘለዎ ርእይቶኺ ክቡራት ተኸታተልቲ ሆን ቲቪ ብፅሞና ነዚ መደብና ስለተኸታተልኩሞ ከመስግነኩም እፈቱ ኣብ ቀፃሊ መደብና ክሳብ ንራኸብ بسلام كني